الحمد لله الحمد لله وكفى، والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء، صلى الله عليه وعلى آله وأصحابه وبارك وسلم. صلاة تكون للنجاة وسيلة ولعلو الدرجات كفيلا. اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد وبارك وسلم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ورفعنا لك ذكرك. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. محمد از تو می‌خواهم خدا را، خدایا از تو عشق مصطفی را. ایمان ما اطاعت خلفاء راشدین، اسلام ما محبت آل محمد است. یہ مقصد ہے کہ دنیا سے جہالت دور ہو جائے، کلام اللہ سے مسلم کا دل پرنور ہو جائے۔ ہماری آنکھ کو نور ملے نہ ملے، پر اتنا غرور ضرور ملے۔ ہماری لوح جبیں جھکے نہ کہیں، یا الٰہی دکھا دے ہم سب کو وہ مدینہ کیسی بستی ہے، جہاں ہر دم میرے مولا تیری رحمت برستی ہے۔ خدا کرے کہ وہ دن آئے، ہم سب جائیں مدینہ کو، خاک در رسول کو سرمہ بنائیں ہم۔ کتاب فطرت کے سر ورق پر جو نام احمد رقم نہ ہوتا، یہ نقش ہستی ابھر نہ سکتی، وجود لوح و قلم نہ ہوتا۔ یہ زمین نہ ہوتی، وہ فلک نہ ہوتا، یہ عرب نہ ہوتا، عجم نہ ہوتا، یہ محفل کون و فقہ نہ ہوتی، واللہ اگر وہ امام امم نہ ہوتا۔ محترم المقام، واجب الاحترام شرفائے ملت، دوستو، بزرگو اور نوجوان ساتھی، دعا فرمیسو کہ اللہ پاک اس عاجز نوں کلمات حقہ بیان کرݨ دی توفیق بخشے۔ جیڑھی بات میری زبان چوں نکلے او صحیح ہووے، اللہ رب العزت اس دے اتے صحیح معنی دے اندر عمل دی توفیق عطا فرماوے۔ میرے دوستو، میں اس جلسے دے اندر، اس علاقے دے اندر پہلی مرتبہ آیا۔ میں اپݨے برادر شاعر اسلام حضرت محترم محمد شوکت صاحب مدظلہ دا صمیم قلب دے نال شکر گزار ہاں، اور صاحب دعوت حضرات دا، جنہیں دی محبت دی وجہ کولوں میں اتھاں حاضر تھیاں۔ محترم انیس الرحمن صاحب مدظلہ۔ لیکن کچھ چیز میں آ کے محسوس کیتی ہے، کیونکہ میں پہلی مرتبہ آیا، شاید تساں میرے ذوق دی گفتگو نہ کر سکو۔ جیڑھے تساں احباب چپ دا روزہ رکھی بیٹھے ہو، ایہو روزہ تروڑو چا۔ دوستیں نے بڑے خوبصورت نعتاں پڑھین۔ کجھ دوست سر ہلیندے ہن تے کجھ سر تلے کریندے ہن۔ میرے دوستو، اے اوں محفل دے اندر آئے ٻیٹھے وے جتھاں رب دی رحمت والی بارش آندی پئی۔ اے میری بات نہیں، میرے اکابرین دی بات نہیں، اے علماء کرام دی بات نہیں، تمام نبیاں دا سردار دا فرمان ہے۔ جتھاں اللہ دا قرآن ہووے تے حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان ہووے، اتھاں رب دی رحمت والی بارش آندی ہے۔ میرے دوستو، جتنے احباب تسی تشریف فرما ہیوے، پہلی بات اے کہ مبارکباد دے مستحق ہیوے۔ اتنی شدید گرمی دے اندر اپݨے کاروبار کوں چھوڑ کے، اپݨی مصروفیات کوں چھوڑ کے آئے وے، تے صرف ایہ چپ والا روزہ تروڑیسو تے میں تہاݙے دلیں کوں منور کریساں۔ میں تہاݙے سامݨے تہوں واسطے قرآن مجید فرقان حمید دی بالکل چھوٹی جئی آیت مبارکہ پڑھی ہے، جس دے اندر رب کائنات نے فرمائے، میرا پیغمبر اس بات دا اعلان کر چھوڑ کہ میں محبوب دا ذکر بلند کر ݙتے۔ اللہ نے فرمایا، میرا پیغمبر، میں تیرا ذکر بلند کر ݙتے، اتنا بلند کر ݙتم، اتنا بلند کر ݙتم، پوری کائنات کولوں ودھا چھوڑیم تے اپݨی ذات کولوں گھٹا چھوڑیم۔ تے میں اوں محبوب دا ذکر کرݨا چاہنا، کیونکہ پہلی مرتبہ آیا اور مہینہ ہے ربیع الاول دا، بہار دا، حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دی ولادت باسعادت ہوئی ہے۔ لیکن تاریخ دے اتے اختلاف ہے۔ ساݙے اکابرین، کجھ محدثین نے لکھے 2 ربیع الاول، کجھ اکابرین نے لکھے 6 ربیع الاول، کجھ علماء کرام نے لکھے 8 ربیع الاول۔ میرے اکابرین، محدثین، علماء کرام نے پڑھایا بھی ہے، سمجھایا بھی ہے، ݙسایا بھی ہے 9 ربیع الاول۔ کجھ علماء کرام نے لکھے کہ 12 ربیع الاول، کجھ نے لکھے 16 ربیع الاول، لیکن تاریخ دے اتے اختلاف ہے۔ میݙے توجہ کریسو تے میں بڑی عظیم گفتگو کریساں۔ میری بات تنقیدی نہ ہوسی، میری بات تعمیری ہوسی۔ میں تنقید برائے تنقید کرݨ واسطے نہیں آیا، تنقید برائے اصلاح کرݨ واسطے آیا۔ میرے دوستو، صرف توجہ فرمیسو، عظیم بات ہوسی، عظیم گفتگو ہوسی۔ اے حضور پرنور صلی اللہ علیہ وآلہ وسلم دی ولادت باسعادت دا مہینہ۔ لوگ ایکوں ولادت دے باسعادت کوں میلاد دے طور تے منیندن۔ میلاد دے معنی بھی ولادت ہے۔ میلاد دے معنی کیا ہے؟ سارے الاؤ چا۔ اکثر لوگیں کوں معنی دا ہی پتہ کوئی نہیں۔ لوگ یہ ڳالھ کریندن ہیں سئیں، اساں میلاد دا پروگرام رکھݨا چاہندے ہیں۔ انہاں کوں پتہ کوئی نہیں کہ میلاد کیڑھی چیز کوں آہدن۔ او سمجھدن میلاد شاید وظیفے دا ناں ہے۔ او سمجھدن شاید میلاد کہیں نعت دا ناں ہے۔ میلاد دے معنی ہن ولادت باسعادت، پیدائش، ڄمݨا۔ توجہ کریسو تے میں عظیم بات کریساں۔ تے کیونکہ پہلی مرتبہ آیا، حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دے میں آباء و اجداد دی ولادت بھی بیان کریساں۔ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دی ولادت باسعادت ݙسیساں۔ لیکن اللہ نے ساکوں محبوب کیڑھا ݙتے جیندا تذکرہ پہلے موجودات زمین و آسمان دی تخلیق نہ تھئی ہے۔ تے میں چاہنداں کہ میں اپݨی تقریر دی ابتدا ابے آدم علیہ الصلوٰۃ والسلام کولوں کر کے تساں احباب دے دلیں کوں منور کراں۔ ہݨ جیڑھے ٻلیندے آسو تے میں تہاݙے واسطے دعا کریساں، اللہ پاک تہاکوں روضہ انور دی حاضری نصیب فرمیسی۔ میرے دوستو، حضور صلی اللہ علیہ وآلہ وسلم بارگاہ نبوت وچ ٻیٹھن۔ صحابی پچھدے، یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، تہاکوں ولادت کݙاں ملی ہے؟ تساں تاج نبوت کݙاں پاتے؟ حضور پرنور صلی اللہ علیہ وآلہ وسلم فرمائے، میں تاج نبوت اوں ویلے پاتے جیڑھے ابا آدم علیہ الصلوٰۃ والسلام اڄاں گارے دی شکل وچ ہن، اڄاں اللہ پاک نے روح کائنا پاتی ہے۔ میرے اکابرین محدثین نے لکھے کہ زمین و آسمان دی تخلیق وی ݙتائی ہے۔ تے میں دی تقریر دی ابتدا ابے آدم علیہ الصلوٰۃ والسلام توں پیا کرینداں۔ ابے آدم علیہ الصلوٰۃ والسلام کولوں خطا ہو ڳئی ہے تے دنیا تے آ ڳئے تے گڑگڑا کے روندا ودے۔ میرا، میرے مشائخ علماء اہل سنت دا عقیدہ، میرے اور میرے علماء دیوبند دا عقیدہ، میرا اور میرے علماء وہابی دا عقیدہ، وہاب خدا دا ناں ہے، وہابی معنی اللہ والے۔ وہابی معنی، اڄ میں سارے میں مسئلے میں یاد کروائی ویساں، کیونکہ بعد تہاکوں پتہ لڳے کہ وہاب کون ہا۔ وہاب معنی اللہ دا ناں ہے، اے قرآن مجید ہے، ایندے پہلے پہلے اوراق دے اتے نام مبارک حضور دے صفاتی نام ہن، اوندے پڑھسو تے لکھیا ہوسی وہاب، وہابی معنی اللہ والا۔ اللہ والے دا عقیدہ ایہو ہے کہ ابا آدم علیہ السلام جنت ہی رہ ڳئے رحمت، جنت توں ٻاہر آ ڳئے بھی، الو چا سارے آکھو رحمت، اچی آکھو چا رحمت۔ اڄ میں ݙیہداں کتنی بندے، کیونکہ میں علاقے دا آیا، نہ جیویں ہے ایویں ستے تے نہیں پئے مارکا۔ اڄ ݙیہدے ہیں جو تساں ستے پئے ہو، ٻلیندے ہو، عاشق رسول ہو۔ عاشق رسول کیڑھا ہے؟ او صحابہ عاشق رسول ہن جنہیں ٻچے یتیم کرا کے تے عاشق رسول بݨے۔ تساں تے میں بس مٹھائیاں کھا کے عاشق رسول بݨے۔ میں کوئی ݙسیساں، تیݙے دلیں کوں منور کریساں، لیکن میں چاہاں ٻلیسو تے میں الویساں۔ ایویں اچی آکھو سبحان اللہ۔ ابا آدم علیہ الصلوٰۃ والسلام جب دنیا تے آ ڳئے تے گڑگڑا کے روندا ودے تے خطا دی معافی ودا منگدے۔ آہدا ودے، اے اللہ میری خطا معاف فرماؤ، میں اپݨی جان تے ظلم کر چکا۔ رب کائنات نے 350 سال تک توبہ قبول نہیں کیتی۔ جیلے توبہ قبول تھئی ہے، او حضور دے صدقے قبول تھئی ہے۔ اچی آکھو یار سبحان اللہ۔ نبی دا عاشق ٻولے سبحان اللہ۔ ابا آدم علیہ الصلوٰۃ والسلام ہک ݙیہاڑ اپݨے پتر حضرت شیث علیہ الصلوٰۃ والسلام، جیڑھا آپ دے بعد نبی بݨے، ہک ݙیہاڑ وصیت پئے کریندن، نصیحت پئے کریندن، بیٹا جب تیرے اتے مشکل وقت آوے، جب پریشانی دے عالم وچ ہوویں، جب پریشان تھی ونڄیں تو حضور صلی اللہ علیہ وآلہ وسلم تے درود پڑھیں تے تیرا مسئلہ حل تھی پوسی۔ اچی آکھ سبحان اللہ۔ پچھلے ٻولو سبحان اللہ۔ جیڑھے نیندر ٻیٹھے ہو سبحان اللہ آکھو چا۔ ابے آدم علیہ السلام جیلے پتر حضرت شیث کوں آکھے جیڑھا آپ دے بعد نبی بݨے، بیٹا آہدے، ابا جان، تساں پہلے نبی ہو، پہلے بندے ہو، پہلے فرد ہو، عجیب بات پئے کریندے ہو کہ میرے اتے مشکل وقت آوے، میں پریشانی دے عالم وچ ہوواں، میں پریشان تھی ونڄاں، میں حضور صلی اللہ علیہ وآلہ وسلم تے درود پڑھاں تے میرا مسئلہ حل تھی پووے۔ ابے آدم علیہ الصلوٰۃ والسلام فرمایا، بیٹا، میں پوری جنت دی سیر کیتی ہے۔ اچی آکھو یار سبحان اللہ۔ میرے دوست، ابے آدم علیہ الصلوٰۃ والسلام فرمائے، بیٹا، میں پوری جنت دی سیر کیتی ہے، میں عرش ݙٹھے، میں عرش دے چارے کونے ݙٹھے، میں جنت ݙٹھی، میں جنت دے محلات ݙٹھے۔ بیٹا، میرے کولوں خطا ہو ڳئی، میں دنیا تے آ ڳیا، میں گڑگڑا کے روندا ودا، میں آہدا ودا، قال ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين۔ اے اللہ، میری خطا معاف فرماؤ۔ اے اللہ، میں جان تے ظلم کر چکا، میرے کولوں خطا ہو ڳئی۔ اے اللہ، میری خطا معاف فرماؤ۔ بیٹا، اگر دعا منگݨا چاہندیں تے خطاواں دی معافی منگݨا چاہندیں، حضور صلی اللہ علیہ وآلہ وسلم تے درود شریف پڑھیں۔ ابے آدم علیہ الصلوٰۃ والسلام جب اے بات آکھی، بیٹا ترے مرتبہ عرض کردے، ابا جان او کیویں، ابا جان او کیویں، ابا جان او کیویں؟ تسی پہلے انسان ہو، پہلے بندے ہو، عجیب گفتگو پئے کریندے ہو، حیران کن گفتگو پئے کریندے ہو۔ میں حیران پیا ہونداں کہ پہلا انسان کیا پیا آہدے، پہلا فرد کیا پیا آہدے۔ ابے آدم علیہ الصلوٰۃ والسلام فرمائے، بیٹا، میں جب دنیا تے آ ڳیا، میں آ کے گڑگڑا کے روندا وداں، خطا دی معافی ودا منگدا، اکھاں چوں پاݨی ودا ڈھویندا، سجدے پیا کریندا، اے اللہ میری خطا معاف فرماؤ، اے اللہ میری خطا معاف فرماؤ۔ میں دعا کھڑا کردا، رب کائنات نے توبہ قبول نہیں کیتی۔ جب توبہ قبول تھئی، حضور دے صدقے قبول تھئی، بیٹا ولا عرض کردے، ابا جان او کیویں؟ ابے آدم علیہ الصلوٰۃ الصلوٰۃ والسلام فرمایا، بیٹا، میں، قال ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین۔ نال میں ملے، اللہم انی اسألک بمحمد صلی اللہ علیہ وآلہ وسلم، اے اللہ، محمد عربی صلی اللہ علیہ وآلہ وسلم دے صدقے معافی عطا کر۔ بیٹا، رب نے معافی ݙے ݙتی ہے، نال رب نے میرے کولوں سوال کر گھدے، آدم، تیکوں کیویں پتہ چلے کہ میرا محبوب نبی محمد عربی صلی اللہ علیہ وآلہ وسلم ہے؟ بیٹا، جب رب نے میرے کولوں سوال کیتے، میں رب کوں التجا کیتی، یا اللہ، جب تسی میرے جسم روح پاتا، میرے دل اور دماغ نے کم کوں شروع کیتا، میرے نگاہاں نے کم کوں شروع کیتا، میری ارض تے نگاہ ڳئی، ارض دے ہر ستون تے لکھیا کھڑے محمد رسول اللہ۔ ابے آدم علیہ الصلوٰۃ والسلام فرمایا، بیٹا، میں عرش وی ݙٹھے، میں ارض دے چارے کونے ݙٹھے، ہر کونے تے لکھیا کھڑے محمد رسول اللہ۔ سارے آکھو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ ابے آدم علیہ الصلوٰۃ والسلام فرمایا، بیٹا، میں جنت دے محلات کوں نگاہ کیتی ہے، میں جنت دے محلات کوں ݙٹھے، میں جنت دے محلات دے اندر ڳیاں، میں دیواراں تے نگاہ کیتی ہے، ہر دیوار تے لکھیا کھڑے محمد رسول اللہ، ہر سونے دی اِٹ تے لکھیا کھڑے محمد رسول اللہ، ہر چاندی تے لکھیا کھڑے محمد رسول اللہ۔ بیٹا، میں چھت تے نگاہ کیتی ہے، ہر چھت تے لکھیا کھڑے محمد رسول اللہ۔ بیٹا، میں جنت دے ستوناں تے نگاہ کیتی ہے، میں پلراں تے نگاہ کیتی ہے، میں مناریاں تے نگاہ کیتی ہے، ہر ستون تے لکھیا کھڑے محمد رسول اللہ۔ بیٹا، میں جنت دے محلات دے ٻاہر نکلیاں، میں جنت دے ہر دروازے تے نگاہ کیتی ہے، ہر دروازے تے لکھیا کھڑے محمد رسول اللہ۔ بیٹا، میں جنت دے محلات کوں ݙیہدے ہوئے، میں جنت دے باغات دے اندر آ ڳیاں، آ کے باغات تے نگاہ کیتی میں، تہاݙے تے میرے درخت سبز رنگ دے، جنت دے درخت سفید رنگ دے، ہک لڑا سونے دا۔ اگر میں سونے دے لڑے تے نگاہ کیتی ہے، ہر لڑے تے لکھیا کھڑے محمد رسول اللہ۔ اگر میں سفید پتے تے نگاہ کیتی ہے، ہر پترے تے لکھیا کھڑے محمد رسول اللہ۔ اگر میں لڑی تے نگاہ کیتی ہے، ہر لڑی تے لکھیا کھڑے محمد رسول اللہ۔ اگر میں منارے تے نگاہ کیتی ہے، اوندے منڈھ تے نگاہ کیتی ہے، ہر منڈھ تے لکھیا کھڑے محمد رسول اللہ۔ بیٹا، میں جیڑھی طرف ݙیہداں، ہر طرف لکھیا کھڑے محمد رسول اللہ۔ بیٹا، میں سفید پھل تے نگاہ کیتی ہے، ہر پھل دے اتے لکھیا کھڑے محمد رسول اللہ۔ بیٹا، میں جنت دے باغات کوں ݙیہدے ہوئے، میں جنت دے سونے دے لڑے کوں ݙیہدے ہوئے، میں جنت دے پھلاں کوں ݙیہدے ہوئے، میں جنت دی پھلواڑی تے نگاہ کیتی ہے، میں پھل دی پتی تے نگاہ کیتی ہے، ہر پھل دی پتی تے لکھیا کھڑے محمد رسول اللہ۔ بیٹا، میں کنڈے تے نگاہ کیتی ہے، ہر کنڈے تے لکھیا کھڑے محمد رسول اللہ۔ میں بریک لڑی تے نگاہ کیتی ہے، ہر لڑی تے لکھیا کھڑے محمد رسول اللہ۔ بیٹا، میں پترے تے نگاہ کیتی ہے، ہر پتے تے لکھیا کھڑے محمد رسول اللہ۔ اللہ نے محبوب کیجھا ݙتے، ہر جا تے لکھیا کھڑے محمد رسول اللہ۔ بیٹا، میں جنت دے نہریں تے آ ڳیاں، آ کے میں نہر تے نگاہ کیتی ہے، ہر نہر تے لمبا لکھیا کھڑے محمد رسول اللہ۔ بیٹا، میں جنت دے پتھراں تے نگاہ کیتی ہے، ہر پتھر تے لکھیا کھڑے محمد رسول اللہ۔ میں یاقوت دے پتھر تے نگاہ کیتی ہے، ہر پتھر تے لکھیا کھڑے محمد رسول اللہ۔ بیٹا، میں جنت دی مچھلی تے نگاہ کیتی ہے۔ میرے دوستو، تہاݙی تے میری مچھلی کالے رنگ دی، مٹی رنگ دی، جنت دی مچھلی سنہری رنگ دی، ہر سنہری مچھی دے سینے تے لکھیا کھڑے محمد رسول اللہ۔ بیٹا، جب تیرے اتے مشکل وقت آوے، جب پریشانی دے عالم وچ ہوویں، جب پریشان تھی ونڄیں، تو حضور صلی اللہ علیہ وآلہ وسلم تے درود پڑھیں تے تیرا مسئلہ حل ہو ویسی۔ اللہ نے محبوب کیجھا ݙتے۔ تعلیم اور تربیت دی خاطر کتاب او ݙتی جیڑھی تمام کتاباں دی سردار ہے۔ اللہ نے او امت جو پیدا کیتے، کائنات دی جیڑھی سردار امت ہے۔ سردار امت والو، گریباناں دے وچ جھانک کے ݙیکھو، ساݙی زندگی کیویں پئی گزردی ہے۔ اساں زندگی کیویں پئے گزریندے ہیں، مہینے کیویں پئے گزردن، لمحات کیویں پئے گزردن۔ اللہ نے محبوب او ݙتے، جیڑھا محبوب آیا کائنا، آپ دے آوݨ کولوں پہلے آپ دے انبیاء تذکرہ ودے کریندے۔ اچی ٻولیسو تاں میں الویساں، ورنہ میں تقریر ختم چا کریساں۔ میں ڈھائی ترے گھنٹے والا، پریشان تھیوݨ ضرورت نہیں۔ تہاݙا خطیب جیڑھے آسی میں ولی چھوڑ ݙیساں۔ ساݙے والد صاحب رحمت اللہ علیہ فرمیندے ہن، ساݙے پاور بریک ہے۔ او مولوی ٻئے ہوندن جیڑھے تقریر شروع کریندن، ختم نہیں تھیندی، تے او اے ڳالھ فرمیندے ہن، چھوٹیاں چھوٹیاں ڳالھیں انہیں کوں یاد کرائے تاکہ انہیں دے عقیدے عمل دی اصلاح تھی پوے۔ کیونکہ ولادت دا تذکرہ تے فرمائے نے ولادت تے گفتگو ہووے۔ تے میں چاہنا کہ عظیم گفتگو کر کے مطلب تساں احباب دے دلیں کوں منور کراں۔ صرف ہک درخواست ہے، اچی بلند آواز سبحان اللہ دے۔ ایں محبوب دا تذکرہ جیڑھے خداوند قدوس نے کیتے، اوہ سبحان دے لفظ نال شروع کیتے۔ اور میرے صحابہ اے بات ݙسیندے ہن کہ جیڑھے اساں حضور صلی اللہ علیہ وآلہ وسلم تذکرہ کروں ہا، پہلی بات اے کہ بازار دے اندر ناسے کریندے۔ ݙوجھی ڳالھ اے کہ جیڑھے کریندے ہاسے، مسجد ہی ٻہہ کریندے ہاسے تے باوضو تھی کے کریندے ہاسے۔ میرے دوستو، اے وظیفے دا وظیفہ تے نصیحت دی نصیحت تے وصیت دی وصیت اور ابے آدم علیہ الصلوٰۃ والسلام دا پیغام تساں احباب تک۔ لیکن کجھ لوگ اے ڳالھ ضرور پچھسن کہ تونسوی صاحب اے ڳالھ ݙسی ونڄو، یا نال پڑھوں، اللہم صل علی نال پڑھوں؟ آکھسو نہ آکھسو؟ کجھ آکھسن بندے، میری بات اصلاحی نہ ہوسی، میری بات تنقیدی نہ ہوسی، اصلاحی بات ہوسی۔ صرف توجہ تہاݙی ہووے۔ اللہ پاک سارے کوں مسجد نبی دی زیارت نصیب فرمائے۔ جیڑھے ویلے مسجد نبی ونڄائے تے روضہ انور دے سامݨے ونڄائے تے سبز جالی دے سامݨے ونڄائے، اتھاں ونڄ کے آکھائے، الصلوٰۃ والسلام علیک یا رسول اللہ، الصلوٰۃ والسلام علیک یا حبیب اللہ۔ میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم خود جواب ݙیسن۔ تیکوں ہک جواب مل ڳیا، توں کامیاب۔ اور جیڑھے ویلے سبز جالی کولوں ہٹ ونڄے، سبز جالی دے سامݨے یا نال پڑھݨے، تے سبز جالی کولوں ہٹ کے اللہم صل علی نال پڑھݨے۔ اتھاں یا نال پڑھݨے، اتھاں اللہم صل علی نال پڑھݨے۔ اتھاں یا نال پڑھسیں، میرے پاک پیغمبر خود جواب ݙیسن۔ اتھاں اللہم صل علی نال پڑھسیں، رب دے ملائکہ آسن، جنت دے ریشمی رومال چا کے آسن۔ توں جب درود پڑھ گھنسیں، او درود اندر لپیٹ گھنسن، لپیٹݨ دے بعد روضہ انور تے ویسن اور ونڄ کے آکھسن، یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، فلاں بیٹا فلاں دا تہاݙے اتے درود پڑھدا پئے۔ بات میری سمجھ آندی پئی نا؟ میں لفظ کیا آکھے؟ یا رسول اللہ آکھے میں۔ لوگ بعد ہی پچھدن ہیں سئیں، جیڑھے دیوبندی ہن، اے یا رسول اللہ نہیں آہدے۔ آہدن نا جی؟ ݙٹھے وے سر ہلیندے ہو، زبان نہیں وچ ہلیندے۔ لوگ بعد ہی تہاکوں آکھسن، جیڑھی گفتگو میں پیا کریندا، اے کہیں نہیں کرݨی بعد وچ۔ توجہ تہاݙی ہوسی تے میں بڑی عظیم گفتگو پیا کریندا۔ پچھلے سال میرے کول ہک بندے سوال کیتے، تونسوی صاحب، تیرے والد صاحب ہی ݙسیندے ہن، توں جواب ݙے۔ میں کہ توں پچھسیں، میں جواب ݙیساں۔ اوں آکھے ہک صحابی ݙسا، ہک صحابی جئیں یا رسول اللہ نہ آکھیا ہووے۔ میں کہ کوئی صحابی ایسا نہیں جئیں یا رسول اللہ نہ آکھیا، سارے آہدے ہن۔ اوں آکھیا تساں کیوں نہیں پئے آہدے؟ میں کہیا سئیں آہدے ہیں۔ اوں آکھے تو پھر آکھیا کرو نا، تساں سارے ہٹکیندے ہو وی نہ آکھو۔ میں کہ تیرا تعلق یا نال ہے تے میرا تعلق محمد مصطفیٰ نال ہے۔ توں یا والا ہیں، میں محمد مصطفیٰ والا ہاں۔ تیرا پیار یا نال ہے تے میرا پیار محمد مصطفیٰ نال ہے۔ کوئی صحابی ایسا نہ جئیں یا رسول اللہ نہ آکھیا ہووے۔ حضور پر نور صلی اللہ علیہ وآلہ وسلم دے بارگاہ نبوت دے ٻیٹھے ہوندے ہن۔ توجہ موتی پیا ݙینا تاں تساں احباب دل منور پیا کرینا۔ صحابہ آہدے ہن، یا رسول اللہ کھاݨا کھاؤ، یا رسول اللہ ساکوں کلمہ پڑھاؤ، یا رسول اللہ ساݙے واسطے دعا فرماؤ، یا رسول اللہ ساݙے گھر تشریف گھن ڄلو، یا رسول اللہ اللہ نے بیٹا ݙتے ناں ݙساؤ، یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ساکوں مسئلے سمجھاؤ، غسل دا طریقہ ݙساؤ، وضو دا طریقہ ݙساؤ، نماز سکھاؤ، حرم کعبہ دے ارد گرد طواف کروں، یا رسول اللہ کیویں کروں، ساکوں تلبیہ سکھاؤ۔ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم پچھدن، یا رسول اللہ کلمہ پڑھاؤ۔ اچی آکھو سبحان اللہ۔ صحابہ سارے آہدے ہن، آکھو سارے آہدے ہن۔ لیکن میں کہ میں تونسوی دا پتر ہاں، ہک ڳالھ دا توں ہی جواب ݙے چا۔ سوال دا سوال ہے، جواب دا جواب ہے۔ تو ہک صحابی ݙکھا جئیں حضور پر نور صلی اللہ علیہ وآلہ وسلم وفات دے بعد یا رسول اللہ آکھیا ہووے، میں تیرے ہتھ تے بیعت کریساں اور تیکوں ہر 6 مہینے بعد جلسہ مفت کر کے ݙیساں۔ حضور صلی اللہ علیہ وسلم سامݨے کیا آہدے ہن؟ یا رسول اللہ۔ تے حضور دی وفات دے بعد اے محمد رسول اللہ دا فرمان ہے۔ اے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان ہے۔ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم سامݨے یا رسول اللہ آہدے ہن۔ میرا دوست، میں آہدا پیاں حضور علیہ الصلوٰۃ والسلام دے سامݨے ویسی، فرشتہ ونڄ کے آہسی، یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، فلاں بیٹا فلاں دا تہاݙے تے درود پڑھدا۔ پڑھسو درود؟ یا نال، اللہم صل علی نال۔ اللہم صل علی نال پڑھسو، رب دے ملائکہ آسن، جنت دے ریشمی رومال چا کے آسن، تہاݙے درود گھن ویسن اور روضہ انور تے گھن ویسن۔ میرا دوست، اللہ نے محبوب کیجھا ݙتے، جیڑھا محبوب آیا کائنا، آپ دے آوݨ کولوں پہلے آپ دے نشانیاں موجود ہن۔ میرے دوست، میں تورات پڑھدا، تورات وچ میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دا تذکرہ موجود۔ آقا نامدار صلی اللہ علیہ وآلہ وسلم دے باتاں موجود کہ آخری نبی آسی، او صدیق ہوسی۔ اگر میں انجیل دا مطالعہ کریندا تاں انہیں اے بات موجود، آخری نبی آسی، او اعظم ہوسی۔ میں اگر زبور دا مطالعہ کردا تاں انہیں اندر اے بات موجود، آخری نبی آسی، او غنی ہوسی۔ اگر میں تمام صحیفے ݙیہدا، اس دے اندر اے بات موجود کہ آخری نبی آسی، او نبی شجاعت ہوسی، او مرتضیٰ ہوسی، او مصطفیٰ ہوسی۔ اگر میں رب دا کلام ݙیہدا تے اے بات موجود، آخری نبی سراجا منیرا ہوسی۔ میرا دوست، میرے اکابرین نے مینوں اے بات پڑھائی، مینوں اے بات سمجھائی۔ میرا دوست، میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم جا کائنا آیا نا، آپ دی صداقت دی بات پہلے موجود ہئی، آپ دا بڑا ہوݨ پہلے موجود ہئی، حضور صلی اللہ علیہ وآلہ وسلم غنی پہلے موجود ہئی، حضور صلی اللہ علیہ وآلہ وسلم شجاعت اور دلیری دا تذکرہ پہلے موجود ہئی۔ میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم جا نہ آیا، آپ دے آوݨ دے تذکرے پہلے موجود ہن۔ آخری نبی آسی صدیق ہوسی، آخری نبی آسی اعظم ہوسی، آخری نبی آسی غنی ہوسی، آخری نبی آسی شجاعت ہوسی، آخری نبی آسی محمد رسول اللہ ہوسی۔ میرے اکابرین پر فرمائے کہ حضور دی صداقت دی بات بھی ہئی اور صدیق اکبر دی بات بھی ہئی۔ حضور دی بات بھی ہئی، فاروق اعظم دی بات بھی ہئی۔ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دا تذکرہ بھی ہا، آپ غنی ہن۔ حضور علیہ الصلوٰۃ والسلام دے عثمان غنی دا تذکرہ بھی ہئی۔ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دی بات بھی ہئی شجاعت، کہ آپ دلیر ہوسن، اور اے بات ہئی کہ علی المرتضیٰ شیر خدا، او بھی شجاعت ہے، اوندا تذکرہ بھی ہئی۔ جتھاں حضور دا تذکرہ ہا، حضور دے صحابہ دا بھی تذکرہ موجود ہے۔ اچی آکھو سبحان اللہ، اچی اچی آکھو سبحان اللہ۔ میرے دوست، میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم جا نہ آئن، آپ دے آوݨ کولوں پہلے تمام نبی اے بات پئے ݙسیندے۔ حضرت ارمیا علیہ الصلوٰۃ والسلام آپ دی صداقت دی بات پئے کریندے، حضرت یعقوب علیہ الصلوٰۃ والسلام آپ دی صداقت دی بات پئے کریندے، حضرت ایوب علیہ الصلوٰۃ والسلام آپ دی صداقت دی بات پئے کریندے، حضرت ابراہیم خلیل اللہ آپ دی خاطر دعاواں کھڑا منگدے۔ میرے دوستو، حضرت اسماعیل آپ دی بات پیا کریندے کہ آخری نبی جیڑھا آوݨے او شجاعت ہووݨے۔ اللہ نے کیسا محبوب ݙتے، اساں کس نبی دے امتی ہیں۔ ہݨ توجہ، میں آخری بات پیا کریندا، تہاݙے دلیں کوں منور کرݨ دی خاطر بڑی عظیم بات پیا کریندا۔ میں پہلے ݙسے کہ تاریخ دے اختلاف ہا۔ دنیا دا کوئی بندہ میکوں آ کے سمجھاوے کہ جب حضور آئن فلاں تاریخ ہئی تاں کون کھڑا ہا، کہیں ݙسے۔ لیکن حضور آئے کائنن، آپ دے آوݨ کولوں پہلے نشانیاں موجود ہن۔ ہک پادری عالم ہا، جیڑھا تورات، زبور، انجیل، صحیفے پڑھی کھڑا ہا اور آ کے حرم کعبہ دے ارد گرد طواف پیا کریندا ہا، وقت دا انتظار پیا کریندا ہا کہ جیلے آخری نبی آسی، اوں ویلے حرم کعبہ دے وچوں اللہ اکبر دی آواز آسی، بت منہ دے بھر ڈھے پوسن تے نور پھیل ویسی۔ او کون عالم ہا؟ پادری عالم، آکھو پادری عالم ہا۔ تورات، زبور، انجیل اور تمام صحیفے پڑھی کھڑا ہا۔ او کون عالم ہا؟ پادری عالم ہا، جیڑھا تورات، زبور، انجیل پڑھی کھڑا ہا، وقت دا انتظار پیا کریندا ہا، کیونکہ رات چاہندی ہئی، اے اللہ، او محبوب جلے بھیجیں اور وقت رات دا ہووے۔ ݙینہہ چاہندا ہا کہ یا اللہ، او نبی جلے آوے، وقت دن تے ݙینہہ دا ہووے۔ رب کائنات نے رات کوں وی راضی کیتے تے ݙینہہ کوں وی راضی کیتے۔ صبح صادق دا وقت تھئے، رات ویندی پئی ہئی تے ݙینہہ آندا پیا ہا۔ اللہ اکبر دی آواز آئی ہے، بت منہ دے بھر ڈھے پئے تے نور پھیل ڳئے۔ او کون عالم ہا؟ ڳالھیں میں پکواوݨا چاہندا کوں تہاکوں۔ میں نال ٻلیندے آسو، میں بڑے قیمتی موتی پیا ݙینا۔ اے مولوی نہیں بیان کرݨے، تہاکوں واقعات تاں ضرور سݨا ویسن۔ ساݙے اڄ کل دے مولوی نعتاں پکائی ودن، تہاکوں نعتاں سݨا ویسن۔ اے کم نعت خوان دا ہے، عالم تے مولوی دا نہیں۔ ہݨ ٻلیسو تے میں تہاݙے دلیں کوں منور کریندا آساں۔ اور حضور دی سیرت وی بیان کریساں کہ ساݙی زندگی کیویں گزرے۔ حضور دی ولادت تھئی ہے۔ میرے اکابرین محدثین نے فرمایا، حضور دے ݙو ولادت تھئن۔ کتی ولادت تھئن؟ کتی تھئن؟ تساں کتی سݨیاں؟ ولادت تھیاں کتیاں؟ کجھ بندے بھل ویندے، ݙو آکھوں چا تے تھئی ہک ہووے۔ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دے ولادتاں ݙو تھئن۔ جیڑھی پہلی ولادت تھئی ہے، آپ دا جمال ظاہر تھئے، جیڑھی ݙوجھی ولادت تھئی ہے، آپ دا کمال ظاہر تھئے۔ اچی آکھو سبحان اللہ۔ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دا جب جمال ظاہر تھئے، آقا نامدار صلی اللہ علیہ وآلہ وسلم دنیا تے تشریف گھنن، پادری عالم ݙسیندے کہ صبح صادق دا وقت ہا۔ اس دے بعد روایتاں ݙو آئن، ہک روایت آندی ہے کہ عبدالمطلب موجود ہا، پچھس کس گھر ہی ٻچہ پیدا تھئے۔ ہک روایت آندی ہے کہ انتظار کیتے کوئی بندہ آوے، پچھاں کیڑھے گھر ٻچہ پیدا تھئے۔ ولا اتھاں ݙو روایتاں آئن، ہک روایت آندی ہے کہ عبدالمطلب آکھے تحقیق کر آواں، موجود ہا، آکھے تحقیق کر آواں کس گھر ٻچہ پیدا تھئے۔ دوسری روایت آندی ہے کہ عبدالمطلب آکھے میرا پوتا پیدا تھئے۔ میرے دوست، پادری عالم پیا پچھدے کس گھر ہی ٻچہ پیدا تھئے؟ حضرت عبدالمطلب فرمیندن میرا پوتا پیدا تھئے۔ پادری عالم چاہندے کہ میں زیارت کرݨا چاہنا، میں ݙیکھݨا چاہنا، او ٻچے دی زیارت کرݨا چاہنا۔ حضرت عبدالمطلب اڳوں ہن، پادری عالم پچھوں ہے۔ میرے دوست، میرے اکابرین نے اس بات کوں تحریر کیتے، تمام لوگوں نے اس بات کوں تحریر کیتے۔ حضرت عبدالمطلب ڳئے تے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ سفید کپڑا پا کے ستے پئن، اور جب کپڑے کوں ہٹائے سی، حضور پرنور صلی اللہ علیہ وآلہ وسلم نے چہرے انور کوں ݙٹھے سی، اور تمام صحیفے تے نگاہ کیتی ہے، تورات دے اوراق تے نگاہ کیتی ہے، زبور تے نگاہ کیتی ہے، انجیل تے نگاہ کیتی ہے، اور تمام صحیفے کوں ݙٹھے سی۔ آخری نبی آسی، حسین و جمیل ہوسی۔ اچی ٻول سبحان اللہ، اچی آکھ سبحان اللہ۔ او حسین و جمیل ہوسی۔ اے جب میں نور منور تھئے، نور نکتھے، اللہ اکبر دی آواز آئی ہے، بت منہ دے بھر ڈھے پئے۔ میرا دوست، حضور آئے کہنا، آپ دے آوݨ کولوں پہلے ٻیاں نشانیاں بھی ہن۔ اس دے بعد پادری عالم ݙٹھے، تورات تے نگاہ کیتی، جیڑھا آخری نبی آوݨے، انہاں دے شانے دے درمیان لکھیا ہویا سی، انا خاتم النبیین لا نبی بعدی۔ میرا دوست، جب ݙٹھے بے ہوش تھی ڳئے، ݙٹھے بے ہوش تھی ڳئے۔ جیلے ہوش اچ آئے، عبدالمطلب پچھے، خیر تے، توں کیا تھی ڳئے؟ آہدے، نبوت ساݙے کولوں چلی ڳئی ہے، ہݨ نبوت ایں جوان دی آ ڳئی۔ ڈھلی ڈھلی یار، سبحان اللہ آہدے۔ تہاݙے کولوں میرے علاقہ چنڳا ہے۔ میں ذوق والا بندہ، ورنہ میں آکھساں ادراک توں کورے جو تھئے، سومے دے سئیں ڈھورے جو تھئے، علماء دے کیا سمجھن سخن، گنگے جو تھئے، ݙورے جو تھئے۔ سݨدے ہاسے گنگے گنگے، آن ݙٹھن سے گنگے۔ پنج چار بندے ٻولے، سارے ٻولو، اللہ نبی دے عاشق ہو یا کوئی نہ؟ عشق ایہو ہے تہاݙا؟ اچی آکھو سبحان اللہ۔ جیڑھا بندہ اچا ٻولیسی، میݙی دعا ہے اللہ پاک ایکوں ایں سال روضہ انور دی حاضری نصیب کریسی۔ تے جیڑھا نہ ٻولیسی، میں آکھساں اتھائیں ودا رہوے، اتھائیں منجھی دی کیتی رکھے۔ آکھو سبحان اللہ۔ اچی اچی آکھو سبحان اللہ۔ میرے دوست، اللہ پاک نے ساکوں محبوب او ݙتا جیڑھے آپ دے آوݨ کولوں پہلے آپ دے نشانیاں موجود۔ آکھ سبحان اللہ۔ ایہو اللہ تو تبلیغ جماعت دا وقت کر میں لایا۔ ایہو لفظ جو وقت جو لو ہا، کم از کم سبحان اللہ پکائی ودے ہو ہا۔ اے بار بار سبحان اللہ آکھسو، اللہ پاک تہاݙے تے رحمت فرمیسی۔ میں اوں نبی دا تذکرہ پیا کریناں، جیلے اوں نبی دا تذکرہ تھیوے نا، ہر انسان نال اللہ دے ݙو فرشتے ہن۔ تو سارے کوں پتہ ہے؟ تو پتہ ہووے کوڑ مارو ہا۔ تہاکوں پتہ ہووے چپ کیتی ٻیٹھے ہو ہا۔ اے ہݨے پولیس دا ڈالا آ ونڄے تو سارے تسبیحاں کڈھ ٻہسو۔ تے کجھ ایں کندھی دے پار ویسن، کجھ ایں ویسن، کجھ آکھسن بس چاولیں کھاتے ٻیٹھے، ساکوں پتہ کائنا مولوی دا بیان ہے۔ تے اگر پولیس والا تہاݙے نال ودا رہوے، سارے بندے تساں ذکر اللہ کثرت نال کریسو تے بار بار ٻئے کوں آکھسو، ایکوں آکھ ݙاڈھا نیک آدمی ہے۔ تے اللہ سئیں دے ݙو نگران تیݙے نال ہن۔ ایسی روحانی تے قرآنی محفل وچ اللہ ݙوہائیں فرشتے کوں حکم صادر کریندے، میرے ملائکہ تسی کھڑے ہو ونڄو۔ ملائکہ کھڑے تھی کھڑدن، رب the order جاری تھیندے، میرے ملائکہ رجسٹر کھول گھنو۔ رجسٹر کھول گھندن، رب the order جاری تھیندے، قلماں پکڑ گھنو۔ قلماں پکڑ گھندن، رب the order جاری تھیندے۔ جیڑھا جیڑھا بندہ ٻلیندا ٻیٹھے، سڄی سائیڈ والے کوں آرڈر جاری تھیندے، ݙاڈھا نیکیاں لکھیندا ہا، درجات کوں بلند کریندا ہا۔ کھٻی سائیڈ والے کوں آرڈر جاری تھیندے، توں برائیاں مٹیندا ہا۔ تے میرے دل دی تمنا ایہا، صاحب دعوت دی دل دی تمنا ایہا، جیلے مسجد دے ٻاہر نکلو، گھر دے ٻاہر نکلو، تے دروازے دے ٻاہر نکلو، سڄی سائیڈ والا تہاݙا نامہ اعمال نیکی نال بھریا پیا ہووے، تے کھٻی سائیڈ والا خالی تھیا پیا ہووے۔ جیڑھے چاہندے ہو نیکیاں بھریج پون تے خالی تھی پوے، اوہے ٻلائے، باقی ٻئے نہ ٻلائے۔ میں دعا کریساں، اے اللہ، جیڑھے بندے محبوب دی ولادت دے تذکرے تے خوش تھئے ٻیٹھن، اے اللہ، انہاں کوں ایں سال زیارت نصیب فرما۔ اے اللہ، ایں سال روضہ انور دی حاضری نصیب فرما۔ اے اللہ، اپݨے گھر دی زیارت نصیب فرما۔ اے اللہ، انہیں دے گناہ معاف فرما۔ اے اللہ، انہیں دے رزق وچ، مال اولاد دی برکت عطا فرما۔ میری یہ دعا ہے، اللہ پاک سارے تے رحمت فرمیسی۔ شرط ہے کہ ٻلیسو، تے جیڑھا نہ ٻلیسی، اے اللہ، ایتھیں ودا رہوے۔ ایتھیں بجے دا خوش ودے تھی، خوش ودا رہوے۔ تے ݙیدھے ہیں کیڑھے بندے چاہندے ہو، اکثر بندے چاہندے نا، سائیں ٹھیک ودے ہیں، مولوی صاحب ٹھیک ودے ہیں ایتھیں۔ کہیں کوں چاول جھلی ٻیٹھے ہوسن، کہیں کوں خیرات جھلی ٻیٹھے ہوسی، اٹھی نہیں سے۔ والد صاحب رحمۃ اللہ علیہ فرمیندے پن، ہک وار جلسے لیٹ تھی ڳئے تے والد صاحب فرمائے، اے کہیں پاسے نہیں ویندے، اے ویندن دیگ کولوں تھی کے تاں ول آندن۔ اے ویندے نہیں، اے بندے چنڳے ہن۔ تے تساں چنڳے بندے وچ آئے ٻیٹھے وے، انشاءاللہ ویسو نا۔ میں ݙٹھے دیگڑی چائی ویندے نہیں پاسے۔ تسلی کرو۔ الیسو؟ اچی آکھسو؟ درد دل نال آکھسو؟ میں ہݨ محبوب دا تذکرہ کریندا پیاں کہ حضور اللہ نے محبوب سوکے جا ݙتے۔ لوکاں کوں نبی نصیب تھئے، ساکوں نبیاں دا نبی نصیب تھئے۔ لوکاں کوں رسول نصیب تھئے، ساکوں امام الانبیاء نصیب تھئے۔ اللہ نے محبوب کہیں جا ݙتے۔ میں ہک ذوق والا بندہ ہاں، لیکن میں ذوق دی گفتگو کرݨا چاہنا۔ میݙے تے پابندی بڑی لا ݙتی نے، لیکن اٹھ واڑے ڈکیا کھڑا ہووے، جھاتیاں پیندا ضرور ہے۔ ایویں نا سئیں؟ میں ضابطے دی پاسداری کریساں، لیکن میں چاہنا کہ تہاݙے دل کوں منور کر کے ونڄاں، تاکہ تہاݙے دل منور تھی پون، دنیا تے آخرت تہاݙی بہترین بݨ پوے۔ کل کوں حضور دے صحابہ دے کٹھے، حضور دے کٹھے جنت وچ ویندے پئے ہو۔ میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم جائے کائناں، آپ دے آوݨ کولوں پہلے آپ دا عجیب نشانہ موجود۔ میرے دوست حضرت عبدالمطلب فرمیندن، میرے چہرے تے نور نبوت ٹپکدا تے ہر عورت دی تمنا ایہا ہوندی، میری شادی عبدالمطلب دے نال ہو ونڄے۔ جب میری شادی ہو ڳئی، اے نور نبوت میرے بیٹے حضرت عبداللہ دے چہرے تے آ ڳیا۔ حضرت عبداللہ دے چہرے تے جب نور نبوت آ ڳیا، ہر عورت دی دل دی تمنا تے آرزو ایہا ہوندی ہئی کہ میرا نور نبوت ایندے میرے طرف منتقل ہو ونڄے۔ ہر عورت دعوت گناہ ݙیندی۔ حضرت عبدالمطلب فرمیندے، ہک عورت ہئی جس دا ناں عاتکہ ہئی، او دعوت گناہ ݙیندی، آہدی دعوت گناہ قبول کر گھنو۔ حضرت عبداللہ شرمیلے انسان، حضرت عبداللہ نے دعوت گناہ کوں قبول نہ کیتا اور گزر کے چلے ویندے ہن۔ ہک عورت ہے جس دا ناں فاطمہ ہے، او عورت آپ کوں آہدی ہے، عبداللہ کوں اے بات پئی آہدی ہے، تیکوں 100 اٹھ وی ݙیساں، تینوں پیسے وی ݙیساں، تینوں گھوڑے بھی ݙیساں، تینوں مال بھی ݙیساں، تینوں متاع بھی ݙیساں، لیکن توں شادی میرے نال کر گھن۔ میرا دوست، اے بات یاد رکھیں، اللہ پاک نے ساکوں محبوب کہیں جا ݙتے، اوندے والد دے چہرے تے نور نبوت ٹپکدا کھڑے۔ ہر عورت دی دل دی تمنا اے ہوندی ہے کہ شادی میرے نال کر گھنے۔ او فاطمہ چاہندی ہے کہ شادی میرے نال کر گھنو۔ حضرت عبداللہ اے بات آہدے کہ جس کم دی توں طلبگار ہیں، او میرے کولوں نہیں ہو سکدا۔ جیلے کجھ ݙیہاڑ دے بعد حضرت عبداللہ دی شادی اماں آمنہ دے نال ہو ڳئی۔ او فاطمہ ملدی ہے، او آہدی ہے، میں کوئی بدکارہ عورت نمی، میں غلیظ ترین عورت نمی، میں او عورت ہاں جیڑھی تورات، زبور، انجیل اور تمام صحیفے پڑھ چکی ہاں۔ جب تیکوں ݙیہدی ہمی، تیرے چہرے تے نور نبوت ٹپکدا ہا، میرے دل دی تمنا اے ہے کہ نور نبوت میری طرف منتقل ہو ونڄے۔ کیونکہ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم آئے کائنی، آپ دے آوݨ کولوں پہلے آپ دے نشانیاں ہن۔ میرا دوست، میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم آئے کائنی، آپ دے آوݨ کولوں پہلے حضرت عبدالمطلب فرمیندن، میں ہک وار حطیم دے اندر ستا پیا ہم تے عجیب و غریب خواب ݙٹھے می۔ ہک صغیر ݙٹھے می جیڑھا زمین کولوں گھن کے تے آسمان تک کھڑا ہا، شمال کولوں جنوب تک کھڑا ہا۔ او صغیر اس دے بعد درخت بݨݨا شروع تھی ڳئے۔ پوری کائنات کوں اپݨے آغوش گھن گھدے سی۔ اوندے وچوں نور کھڑا نکلدا ہا اور میں ݙٹھے کہ انہاں نور کھڑا نکلدے۔ پھر میں ݙیکھاں کہ کجھ لوگ آندن، انہیں کٹݨ دا پروگرام سوچیندے پئن۔ کجھ لوگ ایسے ہن جیڑھے اوندے لیڑے نال لٹکے کھڑن۔ میں ݙیکھاں کہ ہک نوجوان حسین و جمیل ٻچہ آندے، نوجوان آندے، نور والا آندے، خوشبو والا آندے۔ او جیڑھے کٹݨ دا پروگرام سوچیندے پئن، انہیں کوں مریندا وی ہے تے بھڄا وی چھوڑیندے۔ حضرت عبدالمطلب آہدن، میرے دل دی خواہش تھئی ہے، تمنا تھئی ہے، انہیں قریب ونڄاں اور دل دے اندر خیال ہے، ونڄ کے ݙیکھاں اے درخت کس چیز دا ہے، کیجھا درخت ہے، ونڄ کے ݙیکھاں۔ جیلے قریب ڳیاں، او ٻچہ میݙے قریب آ ڳئے، خوشبو والا ٻچہ میݙے قریب آ ڳئے۔ اوں آکھے، ایندے اندر تہاݙا کوئی عمل دخل نہیں، تساں کوں نہیں وے کٹ سڳدے، تساں نے روک وی نہیں وے سڳدے، تساں نے قریب وی نہیں ونڄ سڳدے۔ فوراً میری نندر کھلی ہے، میں بیدار تھی ڳیاں۔ میں آکھے، اے ٻچہ کون ہا جے میں مکے دا سردار ہاں، میکوں روک ݙتے سی؟ اے کٹݨ والے کوں مریندا وی ہے، بھڄیندا وی ہے، عجیب بات ہے۔ میں جیلے بیدار تھیاں تے میں اوندی تعبیر پچھݨ دی خاطر ہک عورت کول ڳیاں جیڑھی تورات، زبور، انجیل اور تمام صحیفے پڑھ چکی ہئی۔ ضعیف العمر عورت ہئی۔ میں اس دے کول ڳیاں، اوں کول ونڄ کے ݙسیم، ایویں رات خواب ݙٹھیم، ایویں درخت ہا، ایویں خوشبو نکلی ہے، ایویں کٹݨ والے آ ڳئے، ایویں لٹکے کھڑے ہن، ایویں نوجوان ٻچہ آئے، حسین و جمیل ہے، میکوں رکیندے، میں مکے دا سردار ہاں۔ عورت تلے منہ کر کے ٻیٹھی، فوراً منہ اتے کیتے سی۔ اکھیں نہ کھول سڳدی، ݙوہیں ہتھیں نال اپݨی اکھیں کھولے سی۔ آکھے دی، عبدالمطلب، توں مکے دا سردار ہیں، اگر تیں خواب ایویں ݙٹھے، تیݙے نسب دے اندر اینجھا ٻچہ آوݨ والے جیندی رحمت پوری کائنات دے اندر پھیل ویسی۔ اے نور نبوت جب اماں آمنہ دی طرف منتقل تھی ڳئے، اماں آمنہ کیا فرمیندی ہے؟ میرے دوست، اے بات یاد رکھیں، اماں آمنہ فرمیندی ہے، میں اکثر رات کوں خواب دے اندر نور ݙیہدی ہمی۔ جب رات کوں خواب دے اندر نور ݙیہدی ہمی تے میں عجیب و غریب سوچیندی ہمی، روزانہ میں پریشان ہوندی ہم، خواب نور پئی ݙیہدی ہاں۔ میں اپݨے سہیلیاں کوں ݙسے، میں اپݨی عزیز و اقارب کوں ݙسے، میں اپݨے عورتیں کوں ݙسے، اے میں خواب وچ نور کھڑی ݙیہدی ہاں۔ انہیں آکھیا، سئے دے اثرات ہو ویندن۔ سئے دے اثرات تھی ویندن۔ ایویں کر، ہک لوہے دا کڑا جیہا بݨوا تے ڳل اچ چا پا، پاوݨ دے پیا پیسے، اوندے بعد تیکوں اے نظر نہ آسی۔ عورت دی، اماں آمنہ فرمیندی ہے، میں انہیں دی ڳالھ من کے، عورتاں دی ڳالھ من کے لوہے دا کڑا بݨوائے، ڳل اچ پاتے، پا کے ستی ہاں۔ رات دا کجھ ویلا تھئے، میں ݙٹھے کہ ہک سفید ݙاڑھی والا بزرگ آ ڳئے، بڑا حسین و جمیل ہے، بڑا خوبصورت ہے، خوبصورت چہرے والا ہے۔ اپݨی شہادت دی انگلی کھڑے کیتے سی، میݙا کڑا ترٹ پئے۔ میں آکھے، بابا، تیں کیا کیتے؟ اوں آکھے، بیٹی، تیں پاتا کیوں ہے؟ اوں آکھے، خواب وچ نور ݙیہدی ہمی، میری عزیز و اقارب نے ݙسے، میری بزرگ عورتیں نے ݙسے، میرے قریبی رشتہ داراں نے ݙسے، میں انہیں دی ڳالھ کوں منیے ہوئے، میں کڑا پاتے۔ اوں آکھے، بیٹی، میں تیکوں ݙسݨ دی خاطر آیاں، تیݙے بطن اطہر اچ عام ٻچہ نہیں، تمام نبییں دا سردار ہے۔ تمام نبییں دا سردار ہے۔ اے بیٹی، تیݙے جسم اطہر اچ عام ٻچہ نہیں، تمام نبییں دا حبدار ہے، تمام دا سردار ہے۔ جب اے بات کیتی نے، اوں آکھے، بابا، توں کون ہیں؟ ہݨ توجہ تیݙی ہووے تے ݙساں۔ جیلے اوں آکھے توں کون ہیں؟ اوں آکھے بیٹی میں ابراہیم خلیل اللہ ہاں۔ تیکوں ݙسݨ دی خاطر آیاں، جیلے آسی کفر دا منہ کالا کریسی، حق دا اجالا کریسی۔ میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم آئے کوئی نہیں، آپ دے آوݨ کولوں پہلے آپ دا نشانہ موجود۔ اماں آمنہ فرمیندی ہے، پہلے میں مکے دے شہر ہی چلدی ہمی، مدینے دے شہر ہی چلدی ہمی، لیکن اے ٻچہ جب میرے بطن اطہر دے اندر آ ڳئے، میں عجیب کیفیات محسوس کریندی ہمی۔ اگر میں بادل میں چلدی ہمی، بادل میرے اتے سایہ کریندے۔ اماں آمنہ فرمیندی، پہلے بھی مکے دے شہر ہی چلدی ہمی، پتھر پیریں دے اتے چبھدے ہن اور میں کنڈے بھی لڳدے ہن۔ لیکن پہاڑاں دے کول بھی گزردی ہمی، جب ٻچہ میرے بطن اطہر دے اندر آ ڳئے، اگر میں پہاڑاں دے کول گزردی ہاں، پہاڑ میکوں مرحبا مرحبا کر آہدے۔ اماں آمنہ فرمیندی، اگر میں درختاں دے کول گزردی ہاں، درخت جھک کے اہلا و سہلا مرحبا پیا آہدے۔ اماں آمنہ فرمیندی ہے، میں پاݨی بھرݨ دی خاطر ویندی ہمی، کنواں بڑا وݙا ہا اور میرے دوستو مشکیرہ بڑا وزنی ہا، میں او ݙول بھی بڑا وزنی ہا، میں ݙول سٹیندی ہمی، ولا چھکیندی ہمی، پسینہ آ ویندا اور مشکیرہ بڑا وزنی ہا، میں چا نہ سڳدی ہمی، بڑی مشکل دے نال چا آندی ہمی۔ اماں آمنہ فرمیندی ہے، جب ٻچہ میرے بطن اطہر دے اندر آ ڳئے، پھر رب دے ملائکہ چا کے تے میرے گھر پچا آندے ہن۔ اماں آمنہ فرمیندی ہے، میں کنویں دے قریب جو ونڄاں ہا، پاݨی اتے اٹھی آندا۔ اکثر عورتاں انتظار کریندیاں ہن، انتظار کرو، اے عورت آمنہ جیلے آسی نا، پاݨی اتنا احترام کریندے، جیلے آسی پاݨی اتے اٹھی آسی، اساں پاݨی بھر گھنسوں۔ اچی آکھ یار سبحان اللہ، اچی آکھ سبحان اللہ۔ ایں محبوب دے اساں عاشق ہیں، لیکن ساݙا ایہو عشق سبحان اللہ دے کھڑے، اوہو نہیں سی آہدے۔ میرے دوست، اڄ دے دور دے اندر میرے دوستو، اساں نام نہاد عاشق رسول ہیں۔ ہک عاشق رسول او ہے جیڑھا عاشق بݨݨ دی خاطر زبان تے انگارے پیا رکھ ویندے۔ احد احد دی آواز پئی نکلدی ہے، عاشق رسول سݙاوݨ دی خاطر میرے دوستو، اپݨے جسم دے کوڑے برداشت پیا کریندے۔ عاشق رسول سݙواوݨ دی خاطر میرے دوستو، اپݨے سینے تے پتھر برداشت پیا کریندے اور گردن دے رسی سٹ کے اگھی جا ویندے۔ ہک عاشق رسول بݨݨ دی خاطر حضرت خباب کوں انگارے تے سما ݙتا ویندا، جیندی خون تے چربی دے نال انگارے پئے بجھدے۔ میرے دوستو، او بھی عاشق رسول ہے، اساں بھی عاشق رسول ہیں، او بھی عاشق رسول ہیں۔ مرد تاں مرد رہے، حضرت لبینہ دی چمڑی ادھیڑ ݙتی ڳئی، حضرت زنیرہ دا اکھاں کڈھ ݙتا ڳیا، حضرت زنیرہ دے ݙو ٹکڑے کر ݙتے ڳئے۔ او بھی عاشق بݨݨ دی خاطر ݙو ٹکڑے ہو ڳئی۔ تساں تے میں اپݨے گریبان دے وچ جھانک کے ݙیکھو۔ میرے دوستو، اساں عاشق رسول اساں ہیں، سبحان اللہ بھی اوکھی آہدے ہیں۔ ساݙی زندگی کیویں پئی گزردی ہے، اساں زندگی کیویں پئے گزریندے ہیں؟ میرا دوست، زندگی کوں بہترین گزرݨی، اپݨا تعلق ہی رب دے کلام نال جوڑ چھوڑ۔ لوک سلو پچھدن، تونسوی صاحب وقت کیویں گزاروں؟ میں نہ کہیں پور مولوی دے پیر دے پچھوں نہ ونڄو، دنیا دی کامیابی چاہندے ہو، رب دے کلام دے پچھوں آؤ۔ میرے دوست، میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم میلاد مناوݨ آسان ہے۔ اے پہلی ولادت ہے۔ ݙوجھی جیڑھی ولادت ہے، تو بعد جیسے تونسوی صاحب نہیں ݙسیا، توجہ نال سݨی ونڄ۔ ݙوجھی جب حضور نے سیرت دا اقرار کیتے، آکھے اللہ وحدہ لا شریک ذات ہے، اے قرآن مجید ہے۔ جیڑھے بندے مٹھائیاں تقسیم پئے کریندے ہن، لونڈیاں آزاد پئے کریندے ہن، اوہے پتھر پئے مریندے ہن۔ کیا پئے کریندے ہن؟ پتھر پئے مریندے ہن۔ میرا دوست، لونڈیاں آزاد پئے تھیندن، مٹھائیاں تقسیم پئے تھیندن، بھرا عبداللہ دا ناں باقی رہ ڳئے۔ جیلے حضور صلی اللہ علیہ وسلم فرمایا، اللہ وحدہ لا شریک ذات ہے، جیڑھے مٹھائیاں تقسیم کرݨ والے ہن، اوہے پتھر پئے مریندے ہن۔ اے ݙوجھی ولادت ہے۔ میلاد مناوݨ آسان ہے، لیکن سیرت اپناوݨا بڑا مشکل کم ہے۔ میلاد منایا ویندے، سیرت اپنائی ویندی ہے۔ میرے دوست، لوک سالو پچھدے، تونسوی صاحب، اساں وقت کیویں گزاروں، کیندے پچھوں ونڄوں؟ میں تاں رب دے کلام دے پچھوں آؤں۔ مولوی میرے دوستو، قرآن مجید دی آیت پیا پڑھدے، لیکن ترجمہ تے مفہوم اپݨا بیان ودے کریندے۔ اللہ پاک نے اپݨے کلام اللہ دے بات واضح طور تے بیان کیتی، رب دا سارا کلام واضح طور تے موجود۔ لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ۔ میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم بہترین نمونہ بݨ کے آ ڳئے، سرچشمہ ہدایت بݨ کے آ ڳئے۔ میں تیکوں اے بات آکھساں کہ مومن دا عقیدہ اونویں ہووے جیویں نبی پاک فرماوے، مومن دی خوشی اونویں ہووے جیویں نبی پاک فرماوے، مومن دی غمی اونویں ہووے جیویں نبی پاک فرماوے، میلاد مناویں جیویں نبی پاک فرماوے، عبادت کریں جیویں نبی پاک فرماوے، حج کریں جیویں نبی پاک فرماوے، اذاناں ݙیویں جیویں نبی پاک فرماوے، عمرہ کریں جیویں نبی پاک فرماوے، کپڑے پاویں جیویں نبی پاک فرماوے، میری عبادت کریں جیویں نبی پاک فرماوے، کھاݨا کھاویں جیویں نبی پاک فرماوے، پاݨی پیویں جیویں نبی پاک فرماوے۔ ساݙا دین پیغام محمد رسول اللہ، ساݙا دین فرمان محمد رسول اللہ، ساݙا دین بیان محمد رسول اللہ، ساݙا دین زبان محمد رسول اللہ۔ اللہ پاک نے کلام اللہ دے فرمائے، قل ان کنتم تحبون اللہ فاتبعونی، اگر تہاکوں میرے نال محبت ہے، پھر پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے پچھوں چلے آؤ۔ اساں لوک کیندے پچھوں پئے ویندے ہیں؟ ساݙی زندگی کیویں پئی گزردی ہے؟ اساں زندگی کیویں پئے گزریندے ہیں؟ اگر نبی دا عاشق ہئیں، نبی دی طرز زندگی کوں ݙیکھ۔ حضور پرنور صلی اللہ علیہ وآلہ وسلم بات فرما ڳئے، نوروا منازلکم بالصلاۃ، تلاوت قرآن، اپݨے گھریں کوں نماز نال منور کرو، قرآن مجید دی تلاوت نال منور کرو۔ حضور پرنور صلی اللہ علیہ وآلہ وسلم بات فرما ڳئے، افضل عبادت امتی قراءۃ القرآن، میری امت دی بہترین عبادت قرآن مجید دا پڑھݨا ہے۔ قرآن مجید پڑھݨ والا ایویں جے رب نال پیا الیندا ہووے، دنیا دے کاغذ ڳنجے پئے لتڑیندے، جس کاغذ دی قرآن نال یاری لڳ ڳئی، چم تے اکھاں تے پیا رکھیندا۔ اگر تیرا تے میرا سینہ اللہ دے قرآن دی تختی بݨ ڳیا، خدا اس سینے کوں کیویں سڑیسی جس سینے تے قرآن مجید دا سطراں موجود ہوسن؟ میرے دوستو، لوگ ساکوں آہدے اساں زندگی کیویں گزاروں؟ اے ربیع الاول دا مہینہ ہے۔ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دی مکی زندگی نوں ݙیکھ، حضور پرنور صلی اللہ علیہ وآلہ وسلم دی مدنی زندگی کوں ݙیکھ، حضور پرنور صلی اللہ علیہ وآلہ وسلم دے بعد حضور علیہ الصلوٰۃ والسلام فرما ڳئے، علیکم بسنتی سنت الخلفاء الراشدین، میرے خلفائے راشدین کوں ݙکھائے، سیدنا صدیق اکبر کوں ݙکھائے، حضرت فاروق اعظم کوں ݙکھائے، حضرت عثمان غنی کوں ݙکھائے، حضرت علی المرتضیٰ شیر خدا کوں ݙکھائے۔ دنیا دی کامیابی چاہندے ہو، قبر دی کامیابی چاہندے ہو، حشر دی کامیابی چاہندے ہو، زندگی دے اندر ترے شئیں تے عمل کرائے۔ پہلی چیز اللہ دا کلام ہیوے، ݙوجھی چیز حضور صلی اللہ علیہ وآلہ وسلم سنت اور حضور دا فرمان ہیوے، تیسرا صحابہ اور اہل بیت دا نقش قدم ہیوے۔ حضور پرنور صلی اللہ علیہ وآلہ وسلم بات فرما ڳئے، ما انا علیہ واصحابی، میرے بعد میرے صحابہ کوں ݙیکھو۔ حضور پرنور صلی اللہ علیہ وآلہ وسلم ارشاد تے غور کرو، صدیق اکبر کوں ݙیکھو، حضرت فاروق اعظم کوں ݙیکھو، حضرت عثمان غنی کوں ݙیکھو، حضرت علی المرتضیٰ شیر خدا کوں ݙیکھو، حضرت طلحہ کوں ݙیکھو، حضرت زبیر کوں ݙیکھو، حضرت سلمان کوں ݙیکھو، حضرت بلال کوں ݙیکھو، حضرت حنظلہ کوں ݙیکھو۔ حضور پرنور صلی اللہ علیہ وآلہ وسلم بات فرما ڳئے، میرے اہل بیت کوں ݙیکھو، میرے پیر علی المرتضیٰ شیر خدا کوں ݙیکھو، حضرت حسن مجتبیٰ کوں ݙیکھو، حضرت حسین شہید کربلا کوں ݙیکھو، حضرت زین العابدین، محمد باقر، جعفر صادق، موسیٰ کاظم، علی رضا، محمد تقی، علی نقی، حسن عسکری کوں ݙیکھو، انہیں دی پوری زندگی حضور دے فرمان دے تابع ہئی۔ میں سمجھ آندی پئی ہے؟ سارے کوں آندی پئی ہے؟ تے اساں لوگ کیکوں ݙیہدے ودے ہیں؟ ساݙی زندگی کیویں ودی گزردی ہے؟ اساں لوگ زندگی کیویں پئے گزردے ہیں؟ حضور دی رات مصلے تے گزردی ہئی تے صحابہ تے اہل بیت دے راتاں مصلے تے گزردیاں۔ حضور پرنور صلی اللہ علیہ وآلہ وسلم دی رات مصلے تے گزردی۔ ساری رات رب دی عبادت کریندے، جب عبادت توں فارغ ہوندے تے رو کے عرض کردے، یا اللہ، تیری عبادت دا حق ادا نہیں تھیا۔ حضور پرنور صلی اللہ علیہ وآلہ وسلم دی رات مصلے تے گزردی، پیر مبارک متورم ہووے۔ حضور علیہ الصلوٰۃ والسلام کوں سیدہ امی عائشہ صدیقہ عرض پئی کردی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ نے تیکوں معصوم بݨائے، آݨ خاتم النبیین دا تاج پائے، وما ارسلناک الا رحمۃ للعالمین دی رحمت والا بݨائے، اتنی عبادت کیوں پئے کریندے ہو؟ حضور پر نور صلی اللہ علیہ وسلم نے فرمایا، صدیقہ، جس رب نے میکوں معصوم بݨائے، میں اس رب دا شکرانہ پیا ادا کرینداں۔ میرے دوست، میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دی رات مصلے تے گزردی، صدیق اکبر دی رات مصلے تے گزردی، فاروق اعظم دی رات مصلے تے گزردی، حضرت عثمان غنی دی رات مصلے تے گزردی، حضرت علی المرتضیٰ شیر خدا دی رات مصلے تے گزردی، حضرت حسن مجتبیٰ دی رات مصلے تے گزردی، حضرت حسین شہید کربلا دی رات مصلے تے گزردی۔ تہاݙے میݙے راتاں چوکے تے۔ اساں روزانہ گانے بجانے، غیبت، بہتان، الزامات، ساݙی زندگی اے پئی گزردی۔ اساں صرف ولادت منیندے ہیں، سیرت نسے منیندے۔ جس نبی دا عاشق ہئیں، او پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم ݙو لفظیں دے بات کوں مکا ڳئے۔ حضور پر نور صلی اللہ علیہ وآلہ وسلم اے بات فرما ڳئے، جیڑھا بندہ میکوں ݙو شئیں دی ضمانت ݙیوے۔ کتی شئیں دی؟ الاؤ چا، کتی شئیں دی؟ ݙو شئیں دی۔ پہلی چیز، اپݨی زبان دی ضمانت ݙیوے، غیبت نہ کرے، بہتان نہ لاوے، الزامات نہ لاوے، مندا نہ کڈھے، ڳالھ نہ کڈھے۔ دوسری، اپݨی شرمگاہ دی ضمانت ݙیوے، کسے انسان تے حیوان دی عزت برباد نہ کرے۔ میں محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم جنت دا وارث ہاں۔ چاہندے ہو حضور وارث بݨن؟ اڄ ایہو وعدہ کریندے ہو کہ اپݨی سیرت تے صورت نبی دے فرمان دے تابع کر ݙیسوں، جھوٹ نہ ٻولیسوں، غیبت نہ کریسوں، بہتان نہ لیسوں، الزامات نہ لیسوں، کہیں کوں برا بھلا نہ آکھسوں، دعا ݙیسوں، بد دعا نہ ݙیسوں۔ اے ہے نبی دا عشق۔ کیا ہے؟ باقی اے جیڑھا موبائل ہے نا، موبائل، اے ساکوں ساریں کوں جہنم گھن کے ویسی۔ تیکوں اڄ تک کݙہیں کہیں نہ ݙسیا ہوسی۔ اڄ تونسوی دے پتر کولوں سݨی ونڄ۔ والد صاحب رحمۃ اللہ علیہ فرمیندے ہن، او فرمیندے ہن، بے غیرتی اور بے حیائی دا سیلاب پیا آندے۔ سݨیا ہوئے؟ اڄ وی آڈیو موجود ہے۔ والد صاحب بارہا مرتبہ فرمیندے ہن، بے غیرتی اور بے حیائی دا سیلاب پیا آندے۔ او سیلاب آیا کھڑے وے۔ میرے دوست، میں اپݨے والد بزرگوار رحمت اللہ علیہ دے قیمتی الفاظ دہرینداں، او فرمیندن، بے غیرتی اور بے حیائی دا سیلاب پیا آندے۔ میرا دوست، میں اعلان ودا کرینداں، او سیلاب آ ڳئے۔ اگر بچݨا چاہندے ہو، اپݨے ٻچے کوں قرآن مجید پڑھاؤ۔ اپݨے ٻچے کوں کیا پڑھاؤ؟ قرآن مجید پڑھاؤ۔ آپ بھی پڑھو، اپݨی اولاد کوں پڑھاؤ۔ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم فرمائے، بہترین لوگ ہیں جیڑھے پڑھدے پئے۔ کون لوگ ہیں؟ الاؤ چا، بہترین لوگ ہیں۔ دنیا دی تعلیم بیکار تعلیم ہے، دنیا اچ کم آسی، اے کم آخرت تک کم آسی۔ ایندے نال پیار تساں بݨا گھنو، اللہ پاک تہاکوں جہنم دی بھا کولوں بچا ݙیسی۔ دنیا دی گرمی برداشت نہیں وے کریندے تے جہنم دی بھا کیویں برداشت کریسو؟ اے زندگی 60، 70 سال دی ہے، لا 400 سال دی ہے، قیامت دا ہک ݙیہاڑا ہے 50,000 سال دا۔ اتھاں رب دی رحمت دے سائے دے بغیر کجھ نہ ہوسی۔ میرے دوستو، ساکوں آباء و اجداد دے ناں بھل ڳئے۔ کوئی بندہ اپݨے آباء و اجداد دے قبریں تے نہیں ویندا۔ صرف بس محرم وچ ویندے ہیں، ساکوں کوئی پتہ ہی کائنی انہیں کیا پوزیشن ہے۔ قبر دی زندگی اوکھی ہی وے۔ اوندی تیاری اللہ دا قرآن ہے تے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم فرمان تے صحابہ تے اہل بیت دا نقش قدم ہے۔ اچی آکھو سبحان اللہ۔ اچی اچی آکھو سبحان اللہ۔ تے اساں لوگ ݙیکھوں کہ ساݙی زندگی گزردی کیئں پئی ہے، زندگی گزریندے کیئں پئے ہیں۔ اساں سمجھدے ہیں شاید ایں جہان تے راہوݨے سے، بس ایں ودا راہوݨے، کاروبار کرݨے، بس ایں مرݨا ہا، اے ڳئے، اساں ہی ویݨے۔ کل نفس ذائقۃ الموت، کل من علیہا فان۔ ہر چیز نے فنا تھی ویݨے، ہر ذی روح چیز نے موت ذائقہ چکھݨے۔ اوں کولوں پہلے تیاری اللہ دا قرآن ہوئے۔ حضور پر نور صلی اللہ علیہ وآلہ وسلم پاک فرما ڳئے، خیرکم من تعلم القرآن وعلمہ۔ بہترین لوگ او ہیں جو رب دا کلام پڑھدے پئے، پڑھیندے پئے۔ پئیں۔ میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم بات فرما ڳئے، افضلکم من تعلم القرآن وعلمہ، افضل تے پہلے نمبر دے لوگ او ہن جیڑھے رب دا کلام پڑھدے پئے، پڑھیندے پئے۔ میرے دوستو، آپ وی کلام اللہ پڑھو تے اپݨے ٻچے کوں قرآن مجید پڑھاؤ۔ اپݨی سیرت کوں نبی دے فرمان دے تابع کر ݙیو، کامیاب۔ صحابہ نے سیرت کوں نبی دے فرمان دے تابع کر چھوڑیا ہا۔ سارے صحابہ صدیق ہن، سارے صحابہ، پتہ ہے تہاکوں؟ سارے صحابہ اور اہل بیت صدیق ہن۔ سارے صحابہ اور اہل بیت۔ میں بڑا قیمتی موتی پیا تہاکوں ݙینا، قیمتی، کیونکہ پہلی دفعہ آیا، سارے موتی تہاکوں ݙے ونڄاں۔ لیکن او میں تھوڑی دیر وچ پورے نہیں تھیندے، لیکن کجھ میرا دل چاہندے تہاݙے دل نوں منور کرے۔ سارے صحابہ اور اہل بیت صدیق ہن۔ اے ابو بکر، اے صدیق اکبر ہا۔ سبحان اللہ نہیں بھیجا۔ یار، سارے کوں پکا چلی آئے، سارے کوں، سارے گرمی تھی۔ اے شودے خشکی تھی ڳئے، سبحان اللہ آکھ آکھ، میݙے کولوں ڈھیر زور لئی پئے۔ سارے صحابہ متقی ہن۔ سارے صحابہ، ابو بکر اے اتقیٰ ہاوے۔ اللہ نے آیت مبارکہ نال وسیجنبها الاتقیٰ، اے سیدنا صدیق اکبر دی خاطر آئی ہے، تمام متقیاں دا سردار۔ میرے دوست، اے بات یاد رکھیں، میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دی رات مصلے تے گزردی، صدیق اکبر دی رات مصلے تے گزردی، حضرت فاروق اعظم دی رات مصلے تے گزردی، حضرت عثمان غنی دی رات مصلے تے گزردی۔ ایک رکعت در قرآن مجید دا ختم کھڑا کریندے۔ حضرت علی المرتضیٰ شیر خدا، میرے دوستو، رات دی واری 18,000 رکعت نماز نفل کھڑا پڑھدے۔ میکوں آکھے شان علی وی بیان کرائے۔ تے میں چاہنداں، کیونکہ میرے برادران دا حکم ہے، تے میں چاہنداں بیان کروں چا نا۔ پیر علی دی شان بیان کروں چا۔ تے میں چاہنداں کہ میں ذکر کریساں تاں تو میں نال ٻولیسو تے میں کریساں۔ میں تاں پہلے ݙسے کہ میݙے ذوق دے واقف تساں نہیں وے، میں تہاݙے ذوق دا واقف نہیں۔ باقی ساکوں منیندی ہر شے، صرف تساں نہیں منیا اڄ تک۔ اساں اڄ وی اگر نمک دم کر ݙیوں تاں ساکوں کالا مشکی منی ودے، تساں نہیں منیا۔ اڄ وی نانگ نہیں آندا۔ نمک دم کرایا میرے والد صاحب کولوں نا۔ اڄ وی اساں روڑے والا پتھر نمک دم کر ݙیوں، بس نانگ اڄ وی نہیں آندا، کالا منہ نہیں کریندا۔ تے تساں ڈھلے تھئے ٻیٹھے وے۔ ورنہ میݙا روح ہا جو جنہیں دے مورے ݙکھدے ہوون تے کمر ہی درد ہووے، میݙا کمال نہیں، کلام اللہ دا کمال ہے۔ تیل دم کر ݙیندے، 10 منٹیں درد ختم۔ لوگ ساݙے متعلق آہدن، اے جیڑھے دیوبندی پیریں کوں نہیں منیندے۔ میں کہتا، آپ وݙے پیر ہیں، منیندے کیویں نہیں سے؟ لوگ تاں آہدن، نبی سئیں کوں آپ جی آہدن، تساں کاوڑے ودے رہندے ہو۔ ایویں نا سئیں؟ والد صاحب رحمۃ اللہ علیہ فرمیندن، اے ایویں کاوڑے ودے رہندے، پوہ مہینے دا اٹھ مچھریا ودا۔ باقی اساں نہیں آکھیا نبی ساݙے جیہاں، او تاں رب دا کلام آکھے، سبحان الذی اسریٰ بعبدہ، میں اپݨے بندے کوں معراج کیتے۔ اللہ نے بشر فرمائے، میں تاں بشر نہیں فرمایا، میں بشر، او بشر، میں بشر بے خبر، او بشر دیدہ ور، میں سیاہ شام سب سوجھلا او سحر، میں خطا پر خطا ظلمتیں دا نگر، او ضیا پر ضیا والضحیٰ والقمر۔ اللہ نے محبوب کیجھا ݙتے۔ باقی میری بات نہیں، اللہ نے اپݨے کلام اللہ اچ فرمایا، اسریٰ بعبدہ، فرمایا سی نا، عبد کیکوں آہدن؟ سارے رہو چا، بندے کوں آہدن نا۔ تے لوگ تیکوں آکھسن سی، اے جیڑھے دیوبندی ہن، اے نبی سئیں کوں آپ جیہاں آہدن۔ میرا دوست، اساں بشر، او بشر، لیکن او کلھا بشر نہیں، او سید البشر ہے، او امام البشر ہے۔ میرا دوست، تیرے تے میرے پسینے جو پسینہ آوے تے کیا آندی ہے؟ اچی الاؤ چا۔ تے نبی سئیں دے پسینے جو خوشبو آندی ہے۔ دنیا دی عطر، دنیا دی کستوری، دنیا دے کیوڑے مقابلہ نہ کر سڳدے ہن۔ توں تے میں اشارہ کروں، لوگ برا منیندن، جب نبی اشارہ کیتے چند ٹکڑے تھیا کھڑا۔ توں تے میں زمین تے تھک سٹوں، لوگ خار محسوس کریندن، لیکن پاک پیغمبر نے تھک سٹیے، کھارے پاݨی مٹھے تھی ڳئے۔ حضور نے ہتھ پھیرے، ٻکری صحت یاب تھی ڳئی ہے۔ تیݙے تے میݙے پسینے جو بدبو اتنی ہے، بندہ نال نہیں ٻہہ سڳدا، ایویں ہے کہ نا؟ آہدن یار کپڑے تے وٹا کے آویں، نبی دے پسینے جو خوشبو آندی ہے۔ لیکن اے اعزاز اللہ نے اشرف المخلوقات کوں ݙتے، اللہ نے ساکوں ݙتے کہ اللہ نے انسانیں وچوں محبوب کوں پیدا کیتے۔ باقی سݨے ہو کہ فرشتے دی اولاد ہووے، فرشتے شادی پئے کریندے ہوون، فرشتے پتر پرنیندے پئے ہوون، سݨے ہوئے؟ نبی دی اولاد ہے، نبی ہے، نبی دا ابا ہے، نبی دا ݙاݙا ہے، نبی دا نانا ہے، نبی دی نانی ہے، نبی دا خاندان ہے۔ نبی کوں لوگ نور منیندن، میں تونسوی نور علی نور منینداں۔ حضور صلی اللہ علیہ وسلم منبع نور، حضور معدن نور، میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم سراج منیرا۔ تہاݙی یار ڈھلی سبحان اللہ، میں کو تو میرے دوست، اللہ پاک نے ساکوں محبوب کیسا ݙتے، جس محبوب دے پسینے چوں خوشبو آندی ہے۔ میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم گھر آرام پئے فرمیندن، حضرت بی بی ام سلیم آندی، مدینے والی بی بی آندی، برتن چا کے آندی اور آ کے عرض کردی، حضور پر نور صلی اللہ علیہ وسلم آرام فرمیندے پئے ہن یا کوئی نہ؟ ݙسیندے حضور آرام پئے فرمیندے اور اے بات پچھدی ہے، میکوں پاک پیغمبر دا پسینہ جمع کر ݙیو۔ ام المومنین طیبہ طاہرہ امی عائشہ صدیقہ پچھدن، میرے پاک پیغمبر دے پسینے کوں کیا کریسیں؟ عرض کردی ہے، کل میرے ٻچے دی شادی دا ݙینہہ ہے، اے پسینہ گھر گھن ویساں، ٻچے دی جان تے لیساں، ٻچے دے کپڑیاں تے لیساں۔ اے او پسینہ ہے جیں نال دنیا دی عطر، دنیا دی کستوری، دنیا دے کیوڑے مقابلہ نہیں کر سڳدے۔ او محبوب دا تذکرہ ٻیٹھے کریندے ہیں، اللہ نے او محبوب دی امت جو پیدا کیتے۔ لیکن امت والو، گریبانیں جھانک کے ݙیکھو، پہلے او لوگ ہن جنہیں دی روح دی غذا اللہ دا ذکر ہا۔ ساݙے روح دی غذا موسیقی بݨی کھڑی ہے۔ پہلے او لوگ ہن جنہیں کوں تلاوت نال سکون ملدا ہا۔ تیکوں تے میکوں میوزک نال راحت ملدی ہے۔ واہ اے ناکامی متاع کارواں جاتا رہا، کارواں کے دل سے احساس ادیاں جاتا رہا۔ میرا دوست، دنیا دی کامیابی چاہنی، قبر دی کامیابی چاہنی، حشر دی کامیابی چاہنی، میدان قیامت کامیاب تے کامران ہووݨا چاہنی، زندگی ترائے شئیں دے مطابق گزار چا۔ اللہ دا قرآن، نبی دا فرمان، صحابہ اور اہل بیت دا نقش قدم۔ توں دنیا چ کامیاب، توں قبر چ کامیاب، توں حشر چ کامیاب، میدان قیامت کامیاب تے کامران تھی ویسیں۔ اساں لوگ زندگی گزریندے کیویں پئے؟ اساں روزانہ صحابہ تے تنقید کھڑے کریندے ہیں، اہل بیت دا ناں چا کے اہل بیت تے تنقید کھڑے کریندے ہیں۔ لوگ پنجے تے ٻارہیں کوں منیندے، میں تونسوی سارے کوں منینداں۔ تساں جیڑھے نہیں ٻولیندے پنجے تے ٻارہیں آلے ہو۔ میرے دوست، حضرت علی المرتضیٰ شیر خدا دے 18 صاحبزادے، 16 صاحبزادہ۔ تساں ݙو والے نہیں وے ٻیٹھے۔ تساں ݙو والے ہی وے۔ میں سارے آلا ہاں۔ حضرت علی المرتضیٰ شیر خدا دے 18 صاحبزادے، حضرت حسن دے 12 صاحبزادے، حضرت حسین دے 11 صاحبزادے، حضرت محمد باقر دے پنج صاحبزادے، حضرت جعفر صادق دے نو صاحبزادے، موسیٰ کاظم دے 35 پتر ہن۔ لوگ منیندے یارہیں تے ٻارہیں کوں، میں تونسوی منینداں سارے کوں۔ موسیٰ کاظم دے پتر دا ناں ابو بکر ہے تے دھی دا ناں عائشہ ہی ہے۔ دھی دا ناں کیا ہے؟ تساں رکھیسو۔ حضرت علی المرتضیٰ شیر خدا دے پتر دا ناں ابو بکر، حضرت علی المرتضیٰ شیر خدا دے پتر دا ناں عمر، حضرت علی المرتضیٰ شیر خدا دے پتر دا ناں عثمان۔ اے بھی کرب و بلا دے شہید۔ کتھوں دے شہید ہن؟ لسٹ تساں چاہیے ہو، لکھیندا میں ہاں۔ والد صاحب فرمائے، کتاب تہاݙی، حوالہ تہاݙا۔ لکھیسوں اساں تونسوی۔ لسٹ توں چاہیے کربلا دے شہیدیں دی، انشاء ابو بکر بن علی المرتضیٰ، عمر بن علی المرتضیٰ، عثمان بن علی المرتضیٰ، لکھیساں میں۔ جیویں حضرت حسین شہید تھئے، ایویں ابو بکر بھی شہید تھئے، عمر بھی شہید تھئے، عثمان بھی شہید تھئے۔ اے وی کرب و بلا دے شہید ہن۔ حضرت حسن دے پتر دا ناں ابو بکر، اے بھی کرب و بلا دا شہید۔ اہل بیت دا تذکرہ کروں چا؟ تے اہل بیت والے ٻولو تو سہی۔ حضرت حسن مجتبیٰ دی رات مصلے تے گزردی۔ حضرت حسن مجتبیٰ قرآن مجید دا حافظ تے قاری ہا۔ حضرت حسن مجتبیٰ حاجی ہا۔ حضرت حسن مجتبیٰ قاری ہا۔ حضرت حسن مجتبیٰ ݙاڑھی والا ہا۔ حضرت حسن مجتبیٰ ولی ہا۔ حضرت حسن مجتبیٰ حضور دا صحابی ہا۔ حضرت حسن مجتبیٰ میری دل دی دھڑکن، میرے اکھاں دا نور۔ حضرت حسین شہید کربلا حضور دا صحابی ہے۔ حضرت حسین شہید کربلا مجتہد ہے۔ حضرت حسین شہید کربلا ولی ہے۔ حضرت حسین شہید کربلا حضور دا صحابی، میرے دل دی دھڑکن، میرے اکھاں دا نور ہے۔ حضرت حسن تے حسین دی شان ودھے، اسد دے بندے دا ایمان ودھے۔ ول ساݙی زندگی اوویں ہووے نہ ہووے۔ حضرت حسن تے حسین ݙاڑھی والے ہن۔ حضرت علی المرتضیٰ شیر خدا ݙاڑھی والے ہن۔ حضرت حسن مجتبیٰ میرے دوستو قرآن یا قاری، حافظ تے قاری ہا۔ حضرت حسین شہید کربلا وی قرآن مجید دا قاری ہا۔ سارے یار سبحان اللہ آکھو۔ سارے میں کربلا دی سیر کراواں چا؟ ٻولیسو تے ول کریساں۔ بھئی شوکت ہے بھئی کربلا نوں گھن ونڄی ݙکھائی وی، تھوڑی جھلکی ݙیویں جا کربلا ہے۔ تے ول ڄلدے ہو تے وی آکھو سبحان اللہ۔ کیونکہ جیڑھے کربلا ڳئے ہن سارے جنت چ لڳے ڳئے۔ کربلا والے کݙے چلے ڳئے؟ تے جیڑھا جنت کوں واہ واہ آکھوں، ہے ہے آکھوں۔ تے پھر واہ واہ آکھو تاں آکھو سبحان اللہ۔ اچی آکھو سبحان اللہ۔ کیونکہ اللہ رب العزت نے فرمائے، جیڑھا بندہ میݙے ناں تے مر ونڄے، او شہید ہے، شہید زندہ ہے، تہاکوں شعور نہیں۔ اے تے کلے کربلا دا واقعہ سݨسو تے بعد میکوں سݙیسو، محرم ہی تاں میں سݨویساں۔ ایویں جھلکی تہاکوں ݙتی ونڄاں کہ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ کوں دھوکے نال سݙیا نے، خط لکھیا نے، ساکوں قرآن مجید پڑھا، ساکوں نماز پڑھا، ساکوں قرآن سکھا، ساکوں طریقہ کار ݙسا، توں تشریف گھن آ، تیݙی ݙاڈھی ضرورت ہے۔ اگر حضرت حسین جنگ واسطے ونڄن ہا تاں ٻالیں کوں نال نہ گھن کے ونڄن ہا۔ ٻیا نکتہ ݙیواں، اگر ونڄن ہا تاں صحابہ سارے نال ونڄن ہا۔ صحابہ نال کائنی، محمد بن حنفیہ نال ونڄے ہا۔ میرا دوست، جیویں حضور صلی اللہ علیہ وآلہ وسلم وفات دے بعد، توجہ، اے قیمتی موتی پیا ݙینا، موتی۔ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم وفات دے بعد صدیق اکبر مصلے تے آئے، اعلان کیتے سی کہ کہیں بندے کوں مصلے تے گھن آؤ، میں ابوبکر تیار ہاں۔ میرا دوست، اے بات یاد رکھیں، پیر علی المرتضیٰ شیر خدا فرمائے، ساݙے دین دا امام ہی توں ہیں، ساݙی دنیا دا امام ہی توں ہیں۔ تیکوں پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم خود مصلیٰ ݙے ڳئے، نمازاں ساکوں توں پڑھیسیں۔ جیویں صدیق اکبر دی تصدیق پیر علی نے کیتی ہے، توجہ، پیر علی نے کیتی ہے، کیا تصدیق کیتی ہے؟ پیر علی نے کیتی ہے۔ ایویں حضرت حسین دی سب توں پہلے تصدیق کرݨ والا عبداللہ بن زبیر، صدیقی خاندان دے وچوں حضرت صدیق اکبر دا پتر، عبدالرحمن دی دھی بی بی اسماء دا پتر۔ صدیقی خاندان والے کیندی تصدیق کیتی؟ حضرت حسین دی۔ جیڑھے ویلے یزید برسر اقتدار آ ڳیا ہا، اوکوں لوگیں آکھے، تیرا اقتدار مضبوط نہیں تھیندا، اگر مضبوط کرݨا چاہندیں، پھر جلیل القدر صحابہ کوں نال کر، عبداللہ بن زبیر کوں آکھ، عبداللہ بن عمر کوں آکھ، عبداللہ بن عباس کوں آکھ، اگر تیرے نال تھی پوون، حضرت حسین تیرے نال تھی پوون، توں کامیاب ہئیں۔ حضرت حسین دے کولوں چلے آئے، او آکھے، یزید اچھا بندہ نہیں، اے زانی ہے، شرابی ہے، میں ایندے نال نہیں رلدا۔ لیکن جݙے اے ڳالھ کیتی ہے، او آکھے، یار توں مہربانی کر۔ او آکھے، میں ایندی تصدیق نہیں کریندا، میں بالکل تصدیق نہیں کریندا۔ او آکھے، نہیں پیا منیندا۔ عبداللہ بن زبیر کولوں ونڄاں، عبداللہ بن زبیر کولوں ڳئے۔ عبداللہ بن زبیر آکھے، حضرت حسین جیڑھا فیصلہ کیتے، اساں اوندے نال ہیں۔ حضرت حسین جیڑھا فیصلہ کیتے، ول توں میکوں سݙیسیں، میں تیکوں ݙسیساں کہ کیا کیا ڳالھیں تھین تے کیا فیصلے تھین۔ حضرت حسین کوں جیلے کرب و بلا سݙے نے، لفظ کرب و بلا، تساں کربلا دیو۔ کرب و بلا انہاں معنی ہے مصیبت کی جگہ۔ میرے دوستو، جب حضرت حسین اتھاں ڳئے، پچھے نے، کیا جا ہے؟ کربلا ہے، کرب و بلا ہے، او آکھے مصیبت دی جگہ ہے۔ اتھائیں آ کے ملن، مہربانی کر، توں آ ڳئیں، توں پھس ڳئیں، ہݨ ایویں کر، توں یزید دے ہتھ تے ہتھ رکھ چا۔ او آکھے، میں حسین ہاں، اگر فیصلہ کراں ہا، مسجد نبی ٻیٹھا ہمی، فیصلہ اتھائیں کراں ہا، مدینے دے شہر ہی ٻیٹھا ہمی، فیصلہ کراں ہا، اتھائیں کراں ہا۔ اے ہتھ خنجر تے آ سڳدے، اے گردن تیر تے آ سڳدی ہے، لیکن اے ہتھ یزید دے ہتھ تے نہیں آ سڳدا۔ حضرت حسین دلیر ہا، حضرت حسین، حضرت حسین بہادر ہا، حضرت حسین جرأت والا ہا، حضرت حسین شجاعت ہا، حضرت حسین قابل ہا۔ حضرت حسین آکھے ہتھ خنجر تے آ سڳدے، اے ہتھ تیر تے آ سڳدے، لیکن یزید دے ہتھ تے ہتھ نہیں آ سڳدا۔ لیکن انہاں کے لڑݨ واسطے تیار تھی ڳئے۔ حضرت حسین جیڑھے نال بندے ودے انہاں کوں خطاب کیتے سی۔ کیا کیتے سی؟ ݙساواں چا؟ سبحان اللہ آکھسو ول ݙسیساں۔ سارے ٻولیسو ول ݙسیساں۔ میرے تو حضرت حسین خطاب پئے کریندے، دوستاں کوں خطاب پئے کریندے، تے رشتہ داراں خطاب پئے کریندے۔ دشمن دی نیت خراب ہے، شمر دی نیت خراب ہے، لڑݨ واسطے تیار ہے، ابن زیاد لڑݨ واسطے تیار ہے۔ میرے دوستو، اے بات سمجھ گھنو، تہاݙے وچوں کوئی بندہ مقروض تاں نہیں کھڑا؟ کون نہیں کھڑا؟ مقروض نہیں، انہیں قرضے ݙیوݨے سے۔ مگر نانا سئیں فرما ڳیا، مقروض بندہ جنگ نہ لڑے۔ مقروض بندہ جنگ نہ لڑے۔ تے انہاں اے تساں پکائی ونڄو، اپݨے قرضے آپ لہا کے ونڄائے۔ حضور صلی اللہ علیہ وسلم بارگاہ نبوت دی ٻیٹھے ہن، ہک جنازہ گھن آئے۔ یا رسول اللہ، جنازہ پڑھاؤ۔ حضور صلی اللہ علیہ وسلم فرمائے، مقروض تاں نہیں؟ فرمائے نے، مقروض تاں ہے، قرضہ ݙیوݨے۔ فرمائے نے، جیڑھا بندہ مقروض ہے، میں جنازہ نہیں پڑھیندا۔ تے ایہا ڳالھ حضرت حسین شہید کربلا نے کرب و بلا اچ کھڑا ہا تے آکھی ہے، کوئی بندہ مقروض تاں نہیں؟ میرا نانا اے بات فرما ڳیا، اپݨے قرضے آپ لہاؤ، سامݨے مد مقابل جیڑھی پارٹی ہے، او نیت خراب ہے، لڑݨ واسطے تیار ہے۔ حضرت حسین میرے دوستو، اے بات پئے کریندے، پہلے قرضے لہاؤ، اپݨے قرضے لہاؤ، پھر جنگ اچ حصہ گھنائے۔ حضرت حسین اے بات کیتی ہے میرے دوستو، دشمناں کوں خطاب کر کے فرمائے نے، تسی میکوں دھوکے نال سݙے، ساکوں قرآن مجید پڑھا، ساکوں نماز پڑھا، ساکوں آ مسئلے ݙسا، لیکن تسی دھوکے نال سݙے۔ میں مسجد نبی کھڑ کے روزانہ قرآن مجید دا ختم کریندم، خدا تیکوں قرآن مجید نصیب نہ کریسی۔ حضرت حسین میرے دوستو مد مقابل کوں بد دعا پئے ݙیندے، میرے دوستو بد دعا پئے ݙیندے۔ میں روضہ انور تے کھڑ کے روزانہ درود و سلام پڑھدم، خدا تیکوں روضہ انور دی حاضری نصیب نہ کریسی۔ حضرت حسین کرب و بلا اچ کھڑا اے بات پیا آہدا، میں روزانہ نمازاں پڑھدم، خدا تیکوں مسجد نصیب نہ کریسی۔ سبحان اللہ۔ حضرت حسین خیمے اچ ڳئے، خیمے اچ ونڄ کے آکھے نیت خراب ہے، اگر بالفرض شہید تھی ونڄوں تاں خیمے دے ٻاہر نہیں آوݨا، بلکہ شکرانہ نفل پڑھݨے اور ساری رات قرآن مجید پڑھو، ساری رات نوافل پڑھو، ساری رات ذکر اللہ کرو۔ حضرت حسین اور حسین دے جیڑھے ٻچے ہن، ساری رات قرآن مجید پڑھدے رہ ڳئے۔ اچی اچی آکھو سبحان اللہ۔ ٻیٹھے یار تو تھکے ہو۔ ایویں نہ تھکے ٻیٹھے ہو۔ اے لڳدے تے میکوں کمزور ٻیٹھے ہو، جو تھکے ٻیٹھے ہو۔ آہدن جیڑھا بندہ بکھا ٻیٹھا ہوندے آواز نکلدی ہے، تہاݙی آواز نہیں نکلدی پئی۔ ہݨ تاں کربلا ڳئے ٻیٹھے ہیں۔ حضرت حسین جیلے کرب و بلا اچ کھڑے ہن تاں ولا خطاب کر کے ولا ٻاہروں نکلے۔ دشمن لڑݨ واسطے تیار تھی ڳئے تے پہلے پہلے جیڑھا شہید تھئے، اوندا ناں ہے محمد اوسط بن علی المرتضیٰ۔ کیا ناں ہے؟ محمد۔ کیا ناں ہے؟ اے جیڑھا محمد ہے، اے ٻچہ کیندا ہے؟ ہلو چا یار۔ پیر علی المرتضیٰ شیر خدا دا، ایندی اماں دا ناں کیا ہے؟ ایندی اماں دا ناں ہے امامہ۔ اے حضرت زینب دی بیٹی ہے، ابو العاص دی بیٹی ہے، میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دی نواسی ہے۔ اے پہلا کرب و بلا دا جیڑھا شہید ہے، ایندا ناں کیا ہے؟ محمد۔ کیا ناں ہے؟ میرے دوستو، کرب و بلا دا شہید ہک نہیں، کرب و بلا دا شہید محمد بھی ہے۔ علی المرتضیٰ شیر خدا دا پتر ابو بکر، عمر، عثمان، اے بھی کرب و بلا دے شہید ہن۔ میرا پیر حضرت حسین اے بات پئے کرے، یا اللہ قربانیاں قبول فرما۔ او پریشان کینا تھیا، او آہدا اللہ دے ناں تے قربانیاں پئے ݙیندے ہیں۔ میرے دوست، رب کائنات نے فرمایا، جیڑھا بندہ میرے ناں تے مر ونڄے، شہید تھی ونڄے، شہید زندہ ہے، تہاکوں شرم نہیں؟ ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون۔ جیڑھا بندہ میرے ناں تے مر ونڄے، شہید تھی ونڄے، شہید زندہ ہے، تہاکوں شعور نہیں۔ اور حقیقت میں کہیں کوں شعور کائنی۔ اور اللہ سئیں ٻئے مقام تے فرمائے، عند ربهم یرزقون، میݙے قرب دے اندر میں انہاں کوں رزق عطا کرینداں۔ کیا عطا کرینداں؟ رزق عطا کرینداں۔ او کھاندے پیندن، کھاندا جسم ہے، روح ہے۔ بندے یار، او بندے روح۔ روح دی غذا اللہ دا ذکر ہے، اے جسم کھاندے۔ کیا کھاندے؟ عند ربهم یرزقون، میݙے قرب دے اندر میں انہاں کوں رزق عطا کرینداں۔ میرا دوست، اللہ نے فرمایا، میرا پیغمبر، اس بات دا اعلان کر چھوڑ، جیڑھا بندہ میݙے ناں تے مر ڳئے، شہید تھی ڳئے، شہید زندہ ہے، انہاں کوں شعور نہیں۔ میرے دوست، رب کائنات نے ہور مقام تے، کئی مقامات تے اعلان کیتے، میں رب دا کلام تیکوں سݨائی ونڄاں۔ ان الذین قالوا، بے شک او لوگ، قالوا، جنہیں آکھے، ربنا اللہ، رب دا ناں چا کے، ثم استقاموا، جیڑھا پکا ہو ڳیا، اللہ تیرا کیا حکم ہے، تتنزل علیہم الملائکۃ، انہیں واسطے آسمان توں فرشتے آسن، اے اللہ کیا آکھسن، الا تخافوا، خوف نہ کرو، ولا تحزنوا، کوئی غم نہ کرو، وابشروا بالجنۃ التی کنتم توعدون، انہیں واسطے جنت دے دروازے کھول ݙتے ویسن۔ حضرت حسین کرب و بلا دے رب دا ناں چا کے ثم استقاموا، پکا ہو ڳئے۔ پکا ہوݨ دے بعد میرے دوستو، رب دے دروازے کھول ݙتے۔ حضرت حسین پئے لڑدے، حضرت حسین دے بھرا پئے لڑدے۔ حضرت حسین پیا آہدے، یا اللہ، اے قربانیاں قبول کر۔ علی اکبر پیا لڑدے، علی اکبر اجازت کھڑا گھندے، اپݨی بوا دے کول آندے، میرے ابے کوں آکھ مہربانی کر، ہک چاچا محمد بھی شہید تھی ڳئے، ابوبکر شہید تھی ڳئے، عمر شہید تھی ڳئے، عثمان شہید تھی ڳئے، ابوبکر بن حسن شہید تھی ڳئے، میری غیرت برداشت نہیں کردی، ابے کوں آکھ مہربانی کرو۔ حضرت علی اکبر میرے دوستو جب تلوار چاتی ہے، دشمن آہدے تلوار علی والی ہے، ایئیں ودا چلیندا جیئیں پیر علی چلیندا ہا۔ علی اکبر لڑدا رہ ڳئے میرے دوستو، دشمن نے گھیرا گھن گھدے، گھیرا گھنݨ دے بعد علی اکبر شہید تھی ڳئے۔ بھراویں دے متعلق جیئیں فرمائے نے، اے اللہ، اے قربانیاں قبول کر۔ بھرا تے بیٹے دے متعلق فرمائے نے، اے اللہ، میرے پتر دی قربانی بھی قبول فرما۔ میرے دوستو، خیمے دے اندر ڳئے، چھوٹے بچے کوں چا آئے، جیندا ناں علی اصغر ہے۔ جب چا کے آئے، آکھے نے، میرا پاݨی بند کیتے وے، میرے گھرانے دا پاݨی بند کیتے وے، ایں بچے دا کوئی قصور نہیں، مہربانی کرو، تھوڑا جیہا پاݨی ݙے ݙیو۔ دشمن تیر چلیندے، آ کے ڳلے دے اندر پیوست تھیندے۔ حضرت حسین اپݨے بیٹے کوں تلے پیا سمیندے، تیر جیلے کڈھدے، میرے دوستو، خون دا فوارہ نکلدے۔ حضرت حسین اپݨے چلو دے اندر پیندے، اپݨی ٻک دے اندر چیندے، آسمان دی طرف سٹیندے، اے اللہ، وݙیاں قربانیاں قبول کیتے وے، اے 6 مہینے دی قربانی قبول کرو۔ جگر گوشہ کہ لاشہ بر پدر تفتہ جگر پہنچا، بدل گریاں بلب خندہ رضا کا تاجور پہنچا۔ کہا میرے مولا نہیں شکوہ، رسیدہ با رضائے اللہ، بھلا میں کون ہوتا ہوں کہ پوچھوں کیا کیا تو نے؟ میرا کب تھا، میرا کب ہے، دیا تو نے، لیا تو نے، یہی ہے گر رضا تیری تو پھر میری رضا کیا ہے؟ محمد کے گھرانے میں اطاعت کے سوا کیا ہے؟ حضرت حسین میرے دوستو وݙیاں قربانیاں ݙے ݙتا، حضرت حسین چھوٹیاں قربانیاں ݙے ݙتا، حضرت حسین مشکل وقت دی کامیاب تھئے۔ حضرت حسین نماز پڑھدے ہوئے شہید تھئے۔ حضرت حسین سبحان ربی الاعلیٰ آہدے ہوئے شہید تھئے۔ حضرت حسین سبحان ربی العظیم آہدے ہوئے شہید تھئے۔ سمع اللہ لمن حمدہ، ربنا لک الحمد حمدا کثیرا طیبا مبارکا فیہ۔ اے بات آہدے ہوئے شہید تھئے۔ حضرت حسین دا سر تن توں جدا تھی ڳئے۔ میرے دوستو، میں روزانہ اعلان ودا کرینداں، دوش نبی کے شہسواروں کی بات کر، کون و مکاں کے لاج دلاروں کی بات کر، جن کے لیے ہے کوثر و تسنیم موزن، ان تشنہ کام بادہ گساروں کی بات کر، خلد بریں جن کے تقدس کی سیرگاہ، ان خون میں غرق غرق نگاروں کی بات کر، کلیوں پہ کیا گزر گئی، پھولوں کو کیا ہوا، گلزار فاطمہ کے بہاروں کی بات کر، جن کے نفس نفس میں تھے قرآن کھلے ہوئے، ان کربلا کے سینہ فگاروں کی بات کر، شمر لعین کا ذکر نہ کرنا تونسویوں کے سامنے، شیر خدا کے مرد شعاروں کی بات کر، وہ روئیں جو قائل ہوں ممات شہداء کے، ہم تو زندۂ جاوید کا ماتم نہیں کرتے۔ حضرت حسین مشکل وقت ہی کامیاب تھئے۔ ہائے ہائے آکھ شمر کوں آکھ، ہائے ہائے آکھ ابن زیاد کوں آکھ، ابن زیاد کا نہ وہ ستم رہا، نہ یزید کی وہ جفا رہی، جو رہا تو نام حسین کا جو زندہ رکھتی ہے کربلا۔ میرے دوستو، دنیا دی کامیابی چاہندے ہو تو حضور دے ہر فرمان تے گردن جھکاؤ۔ صحابہ اور اہل بیت دے نقش قدم تے آؤ۔ غریب گر نظر پڑے رسول کا جمال بن، قوی اگر ہو سامنے تو قہر ذوالجلال بن۔ خدا کے آگے سر جھکا کے سر کشوں کے سر جھکے، ستم گروں کو روک دے ستم زدوں کی ڈھال بن۔ بݨ مظہر حلم تحمل دا، پی بحر مگر پرجوش نہ تھی۔ توڑے بغض عناد تیر وسن، رگ رگ چ جوا روپوش نہ تھی۔ ہتھ ݙیکھ کے خنجر قاتل دا، نہ نظر نوا بے ہوش نہ تھی۔ گستاخ رسول دا جتھ ٻولے، اس عنصر توں خاموش نہ تھی۔ انشاءاللہ زندگی باقی، ملاقات باقی۔ اے کچھ تعویذات میں اپݨے والد بزرگوار رحمۃ اللہ علیہ دی کتابیں کڈھن، بڑے عظیم قسم دے ہن۔ اے چھپے نہیں پئے بلکہ دم تھئے پئے پئے۔ اعلیٰ قسم دے تعویذات۔ اے جیویں ساݙا نمک مشہور ہے، اے تعویذ وی میݙے اونویں مشہور ہن، کیونکہ پہلی مرتبہ آیا، تساں میݙے ذوق دے واقف نہیں وے۔ اے اعلیٰ قسم دے تعویذ ہن۔ جیویں نمک جتھاں ہووے تاں نانگ نہیں آندا، اے جتھاں ہووے کہیں قسم دی آفت تے مصیبت نہیں آندی، بشرطیکہ بندہ نمازی ہووے، قرآن مجید دی تلاوت کرے، روزانہ زیارت بھی کرے اور ان خیال بھی کرے۔ اور چھوٹا ہک تعویذ میں اپݨے والد بزرگوار رحمۃ اللہ علیہ دی کتابیں جو کڈھے، دنیا دا اسلحہ کم نہیں کردا، اے میݙا کمال نہیں، کلام اللہ دا کمال ہے۔ اے چھپے نہیں پئے بلکہ دم تھئے پڑھے پئے، اور ہر قسم دی آفت تے مصیبت توں بندہ محفوظ بھی رہندے۔ اے والد بزرگوار رحمۃ اللہ علیہ نے کچھ وظائف ݙسیندے ہن، حضور صلی اللہ علیہ وسلم دے ارشادات، او وی اندر موجود ہن۔ پڑھو بھی سہی، اپݨی جیب بھی رکھو۔ اللہ پاک تمام احباب دے رزق مال برکت عطا فرمیسی۔ لیکن مہنگائی دا عالم ہے، اساں کچھ پیسے نال ساݙا ادارہ ہے الحسنین ٹرسٹ، اوندے واسطے چھپائی پئے۔ 100 روپے دا اے ہے، 100 روپے دا اے، بعد کوئی دوست احباب ݙیسی، میرا ڈرائیور تہاکوں ݙیسی۔ اللہ پاک سارے تے رحمت فرماوے۔ بعد ہی باقی جیڑھے احباب ملسو، اللہ پاک تمام احباب دا آوݨ ٻہݨ قبول و منظور فرماوے۔ وآخر دعوانا الحمدللہ۔